तो सलामती खातर अख बुलंद सलवात। أعوذ بالله من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين أبي القاسم المصطفى محمد وعلى آله الطيبين الطاهرين المعصومين المظلومين سيما على بقية الله في الأرضين ورحمة الله ومغفرته على المتمسكين بولايتهم ومحبيهم سيما الحاضرين ولعنة الدائم على أعدائهم أجمعين من الآن إلى قيام يوم الدين رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. أيام سوگواری و आज़ादारी फ़ातिमा ज़हरा सलामुल्लाह अलैहा चूँकि यम अयाम शहादत तमिस हज़रत सन खुदावंद मुतआल करिन तम सिंद बरकत सानन गुनहन गुजरान खुदावंद मुतआल करिन अस सारनी रोज़ महशर शफाअत फ़ातिमा ज़हरा शामिल हाल। उम्मीद यम मजालिस यथ मन जिक्र गछि फ़ातिमा ज़हरा सलामुल्लाह अलैहा सन्ज कि यम इन शफी पगह रोज़ क़यामत अस ति गंजरावन अज़ादार शियायान मुहिबान फ़ातिमा ज़हरा सलामुल्लाह अलैहा। चूँकि यह सारी जानान हज़रत ज़हरा युस मकाम खुदावंद मुतआलस निश यस मंजिलत रसूल अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम निश इस मरतब खुद हज़रत ज़हरान हासिल कोर्मुत तमुक हक सारनी इंसानियतस बिल उमूम तो उम्मत मुस्लिमास बिल खुसूस कि तिम करन यम हज़रत सन यम दो यमन मन जिक्र गछि हज़रत फ़ातिमा ज़हरा सलामुल्लाह अलैहा अला तरीक़ कार है कि मुख्तलिफ वसित कह कर अक तरीक़ जिक्र फ़ातिमा ज़हरा कह जमात कर बे तरीक़ अमा जिक्र कर अमिस हज़रत सन मुहिम क्याज़ यह वनकस आलम इस्लाम केन यह अस निश मौजूद यम सत पर्जनावान शख्सियात कम आस तिमन मन वुछान अख मुतजाद यानी अस बासान अत तजाद पान वन सह कि अक तरफ तिम अहादीस अज रसूल अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम यमन किताबन मज लबन यथ मज अख खास जाय खास मकाम जनाब रसूल अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम हज़रत ज़हरा सलामुल्लाह अलैहा सुन बयान करान तो यमो कलामों सत तरान फिक्र मकाम जनाब ज़हरा क्या यह कज़ा मुकर्रब खुदावंद मुतआलस कुन तो अमिस अलाव बरी कि दोख्तर हज़रत पैगम्बर अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम अम्मा बेहतरीन बंद खुदाय सन्ज तो सह किथ कन अस ब्रोह कन रसूल अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम थावान कि यथ मज अख रवायत कि जिब्राईल अमीन अलैहिस्सलाम आव खिदमत रसूल अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम अर्ज करुन
या रसूलल्लाह खुदावंद मुतआलन छ सलाम सूजमज तुहज कोर फातिमा ज़हरा सलामुल्लाह अलैहा। खुदावंद मुतआल यमिस सलाम सोज, खुदावंद मुतआल यमिस खास जिक्र कर, यह सारे पन्ने अमे कम इल्म तो कम फहम हिसाब तो तरान फिक्र कि यह गस न मामूली शख्स आसन कहीं। अम पत् अर्ज करान कि बहुत खुदा सिंद तरफ मामूर आमुद कर कि खुदायन वोनमुत म्यान कनीज वनु अमिस क्या ख्वाहिश क्या तमन्ना क्या यछान तो खुदावंद मुतआल दी अमिस सोरे की। यह कथ रसूल अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम पन्ने कोर फातिमा ज़हरास वनान, तो फातिमा ज़हरा सलामुल्लाह अलैहा जवाब पन्निस बाबस पैगंबर अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम दिवान सह अजीब तर अम निश कि यह वुछान कि खुदायस निश कूता मकाम जनाब ज़हरा। चूँकि जनाब ज़हरा जानान मारिफत इलाही छस, पता छस खुदावंद मुतआलस कूता कुदरत तो यह बह यह बह मंग वनकस तो खुदा कर मे सोरे अता। अम्मा जनाब ज़हरा सुन जवाब आसान कि मे जा फुर्सत ही मीजम कि बह सोच दुनियास मज क्या गस मे आसुन। बस तीचा मशगूल खदमत खुदा तो खदमत मखलूक खुदायस मज मे जा फुर्सत ही मीजम। दोयम या दुनियास मज न तुथ कीमती चीज कह बह खुदायस मंग। वन अगर खुदा मे यछान दुन अता करन कह बेन अगर मफहूम अम हदीस वनो अगर यछान खुदा मे दिन कह तुह वनो अमिस मे दि पन मारिफत मे गछ खुदाय यमिस खुदाय मेल तमिस दोयम चीज जरूरत कह। अमे रवायत सह मालूम सपदान कि खुदा यछान कायनातुक यस ज़ाहिरी कायनात अगर हज़रत ज़हरा सलामुल्लाह अलैहा खुदायस वन कि सोरे दुनिया दिन मे मेनिस इख्तियारस मज थाव खुदा कर तमिस अता। अम्मा जनाब ज़हरा तथ सख्ती मज जिंदगी गुजारान ये मुश्किलात यथ मादी जिंदगी मज जनाब ज़हरा सलामुल्लाह अलैहा तिम सारी यक तरफ त्रयित सह चीज मंगान इस असली हकीकत यमिस खुदा मेल तम सज गस कायनात तम सुन गस दुनिया तमिस आखरत। यह मारिफत जनाब फातिमा ज़हरा सलामुल्लाह अलैहा यह अजमत जनाब ज़हरा या यथ तस्बीह हज़रत ज़हरा सलामुल्लाह अलैहा वनान यह ख्वाहिश कि मसलन बह गस पन्निस जिठिस पन्निस मालिस पन्निस कंस दपस कि मे दि कह चीज सह वन मे यह ान बह दिमे तम खुद बोड़ मगर मे मज गछ सह ज़रफियत आसन यह मे यछान दिन तम चीज मारिफत तो तम चीज ज़रफियत गछ मे आसन। बेल बह कह चीज मादी तकाज कर तो सह कह मानवी चीज वन मे गछ तमें मानवी चीजुक इल्म आसन। चूँकि मानवी चीज कह चीज यह तुल तो अथस कत कर सवाल मसलन बह मंग 10 रुपये सह तुल दप ऐ गई 100 रुपये अख मानवी चीज़ इत रवायतन मज कि हज़रत ज़हरा गई खिदमत रसूल अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम अकि कनीज हज करन ख्वाहिश गरस मज यस मे गर कामन अथ बटाई मे गस तिसी अख कनीजा। पैगंबर अकरमन फरमो या ज़हरा छख यछान कि बह दिमे अमि खुत अख बोड़ हदिया फौरन वोन जनाब ज़हरान बाबा यह तु यछान ती दियो। तथ दितुक यथ वनकस नाव थोमुत तस्बीह हज़रत फातिमा ज़हरा सह कर अता। यम सात
पैगम्बर सल्लल्लाहु अलैहि वसल्लम ये चीज़ अता करान जनाब ज़हरा सलामुल्लाह अलैहा। जनाब ज़हरा छन अथ दुयम कथ वनान कह कि बाबा मे छांजे कनीज तह दिचो मे और विरद वजीफ। ठीक यह वजीफ दितो मे सत दितो चूंकि अमे वजीफ सत चल मे सू चीज यम खतर बह योर आयस। मगर जनाब ज़हरा बड़ खुशनूदी सान यह रटान। इस मज रवायत कि यह गंजरन खतर 30 लट अल्लाह अकबर 33 लट अल्हम्दुलिल्लाह 33 लट सुबहान अल्लाह यह पर्न खतर बनो हजरत ज़हरान तस्बी। तो यह तस्बी बनवन शहीद सिंध कब्र हिंद मेच सत हजरत हमजा सैयद शुहदा अलैहिस्सलाम तम सिंध कब्र पे गई तत तुजन मेच तिमन बनम दान पत सो तस्बी फिरान। तीस कालस यथ दुनिया मज सो तस्बी फिरान यह हदिय मानवी रसूल अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम सुन जनाब फातिमा ज़हरा। तो जनाब फातिमा ज़हरा अमिच मारिफत कि यह जिक्र ये बह पर यह कूतः मदद दी मे कि अश ताकीदन इमाम जाफर सादिक अलैहिस्सलातु वस्सलाम कि मुख्तलिफ मासूमों हिंद जरिए कि तस्बी हजरत ज़हरा सारी खुद बेहतरीन ताकीबात नमाज गर्च कि बाजी जायन वुचान तत बदल चीज़ परान तस्बी परान कहें यानी अत तरजीह दिवान कह। रवायत अज इमाम सादिक अलैहिस्सलाम कि नमाज मकलयत खोर गि खोर नश डलन कह गोड गन पर्न तस्बी हजरत ज़हरा सलाम। मकबूलियत नमाज हज अगर तथ मज कह खामी या मकबूल गसन खतर तथ बेहतरीन नुस्ख तस्बी फातिमा ज़हरा। बे मुश्किलातन तहन हल करान कि इस रवायतन मज आमुत शंगन ब्रोट गि तस्बी हजरत ज़हरा सलामुल्लाह अलैहा पर्न। यमिस यह नज़र वुसअत नज़र यीचा आसि कि महदूद यथ मादी दुनिया तान कह बल्कि यम मादी दुनिया नबर तछान तो तिमन चीज़न पे यकीन थवान तिमन पे तसल्लुत तो तिम मावरा तबिया यम चीज़ तिमन हिंद जरिए आगाही तो मारिफत हासिल करान। यम अफराद बेहतरीन तिम यमन उलगू बनाओ यमन रहबर बनाओ तथ मज हजरत फातिमा ज़हरा सलामुल्लाह। बनुमान उलगू इत इमाम ज़मान अजल्लल्लाहु ताला फरजहु शरीफ तश फरमावान इत बाकियन अइम्मन निश तश मनकूल कि दद सन फातिमा ज़हरा सान खतर बेहतरीन उलगू। यह रहबर यह गि रहबरी कर प्रथ लिहाज पन्न तिमन यम यछान आसन अमिस निश रहबरी रटन प्रथ लिहाज गि रहबरी तिमन कर। मगर यह गि याद कि यस बह रहबरी यमन कर सो गमन फायदेमंद गई प्रथ कुन जिंदगी हंदिस गोशस मज। यानी यह गि अक पहलू खतर रहबर बे पहलू ब्या जमाना आव ब्या चीज़ा आव जिंदगी मज तम सात गि दपुन ना यह छन मे पता कहें। ये हजरत ज़हरा इत रात तोर अर्ज कि जनाब ज़हरा या बेहतर गि वन कि इमाम खुमैनी रिज़वानुल्लाह ताला अलैहि फरमावान कि जनाब ज़हरास मज अगर तो नज़र करो हजरत ज़हरास कुन बेहतरीन इंसान तिम सारी सिफत वो तुम हजरत ज़हरास मज बेहतरीन जनान तिम सारी सिफत वो तुम हजरत ज़हरास तो बजा वनो अमिस यह इंसान कामिल यह मुकम्मल इंसान। तो यम तरीक़ अमिस नज़र करो यह तम तरीक़ कामिल। यह अमे मकतबच इंसान साज मकतबच सो शागिर्द कि यस बोड़ यथ वनो मुश्किल इज्तिमास मज तमे वक्त कमा बेश आज त कि आया यह सिनफ जनानन मज हेक्या अथ कमालस वतित कि यह बन बकौल इमाम खुमैनी रिज़वानुल्लाह ताला अलैहि कि अगर हजरत
زہراہس منٛز چھِ تِم صفات یِم أکِس پیغمبرس منٛز آسان چھِ تہٕ یہِ ہیٚکہِ اوٚت عروٗجس پٮ۪ٹھ وٲتِتھ کہِ أمِس ہٮ۪کو أسۍ ؤنِتھ یہِ چھِ معصوٗم تِژھٕے یِتھ أمیٖر المؤمنیٖن علیہ الصلوۃ والسلام چھِ یِتھ باقٕے ائمہٕ چھِ یِتھ بابٕ رسول اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم. یہِ لۄکٕٹ زندگی حضرت زہرا سٕنٛز ینہٕ پٮ۪ٹھٕ وٕچھان چھِ أسۍ اَسہِ نِش یِم تٲریٖخی حوالہٕ چھِ مکس منٛز چھِ مدیٖنس منٛز پرٛٮ۪تھ لحاظ چھِ عبٲدی لحاظ ٲسۍتن چھِ اجتمٲعی لحاظ ٲسۍتن چھِ خانہٕ دٲری لحاظ ٲسۍتن یہِ چھِ اکھ اُلگوٗ سارنٕے خٲطرٕ ییٚمیُک راتھ عرض کوٚرُم کہِ امیٖر المومنیٖن علیہ الصلوۃ والسلام فرماوان مےٚ اگر غم مُشکِل ٲسۍ آسان بہٕ ییٚلہِ نظر اوسُس کران حضرت زہراہس کُن مےٚ ٲسۍ یِم سٲری غم گژھان دوٗر حقیٖقی معناہن منٛز لِتسکُنوٗ اِلیہا حقیٖقی معناہن منٛز کہِ اوٚت پٮ۪ٹھ پان واتناوُن کہِ امیٖر المومنیٖن دی مۄہر. جناب زہرا تہِ چھِ پنٕنۍ پٲٹھۍ پرٛٮ۪تھ زمانس منٛز پننہِ زندگی ہٕنٛدِس کوٗشش کران کہِ یہِ اجتماع یُس چھُ یُس یہِ معاشرٕ چھُ یہِ گوٚژھ تٔتھۍ ڈنٛجہِ پٮ۪ٹھ روزُن یتھ پٮ۪ٹھ کھول رسول اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم. بعد از پیغمبر اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم ییٚمہِ ساتہٕ مُسلمانو اجتِہاد کوٚر تہٕ اکھ سۄ وتھ اپنٲوٕکھ یتھ دوٚپُکھ کہِ أسۍ چھِ زانان بہتر یہِ وتھ چھِ سانہِ خٲطرٕ یۄس اسہِ تکامُلس تانۍ واتنایہِ تہٕ ضروٗرت چھنہٕ خاندانہِ رسول اکرم صلی اللہ علیہ وآلہ وسلمٕچ کہِ تِم کرن اسہِ پیشوٲیی تِم کرن اسہِ رہبری. یہِ نیوٗ اکھ فٲصلہٕ اکھ مُسلمانو یتھ منٛز وارٕ وارٕ مُسلمانن ہٕنٛز تعداد اگر نہٕ گۄڈٕ زیادٕ ٲس مگر پتہٕ وارٕ وارٕ روٗز بڑان تہٕ اکھ فٲصلہٕ نیوٗ حالا وۄنۍ یہِ صحیح فٲصلہٕ اوسا یا یہِ غلط فٲصلہٕ اوسا سُہ ہٮ۪کن أزِکۍ مُسلمان أزکٮ۪ن حالتن پٮ۪ٹھ غور و خوض کٔرِتھ سمجھِتھ یہِ کیٛاہ دٔلیٖل ٲس مگر یہِ چھُ بالکُل اکھ تٲریٖخی حقیٖقت کہِ مُسلمانو بعد از وفاتِ پیغمبر اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم نیوٗ اکھ اجتمٲعی فٲصلہٕ اکھ تہٕ یہِ فٲصلہٕ کوٚر نہٕ قبوٗل خاندانہِ رسالتن کہیٖنۍ اتھ پٮ۪ٹھ گٔے اعتراض تہٕ امہِ فٲصلٕکۍ تہٕ امہِ اعتراضٕکۍ تہٕ امہِ آیندٕ یُس امہِ مِلتُک تہٕ امہِ قومُک چھُ امہِ اُمتُک چھُ تِم خدشہٕ یِم ذہنس منٛز آے خاندانہِ پیغمبر اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم یتھ تمہِ ساتہٕ رہبری کران ٲس فاطمہ زہرا سلام اللہ علیہا أمۍ کٔرۍ یِم پیش برونٛٹھ کُن مُختٔلِف طٔریٖقو. حالا بعضی علماء ووٚن أسۍ کیازِ کرو یِم کلمات یِم جملات یِم خۄطبات کیازِ کرو أسۍ بنٛد اتھ منٛز کہِ جناب زہرا ہسا چھِ مُخٲطِب تمہِ وقتہٕ کٮ۪ن لُکن أسۍ کیازِ کرو یہِ اتھ پٮ۪ٹھ بٔلکہِ أسۍ ونو یِتھ کٔنۍ کہِ حضرت زہرا سلام اللہ علیہ ہسا چھِ پرٛٮ۪تھ وقتہٕ یاد پاوان مُسلمانن تۄہہِ کم وظیٖفہٕ چھُو تۄہہِ کم ذمہٕ دٲری چھُو تہٕ یہِ اتھ تُلو یہِ زمانُک توق یہِ چھکو نٮ۪بر کُن تہٕ یہِ بناوو أسۍ فرا زمانی تہٕ فرا مکانی. ییٚلہِ حضرت زہرا سلام اللہ علیہ سٕنٛز ذِکر گژھِ ییٚلہِ حضرت زہرا سٕنٛدۍ دۄہ مناونہٕ یِن ییٚلہِ حضرت زہرا سٕنٛدۍ خۄطبہٕ پرنہٕ یِن یِم گژھن نہٕ یِن امہِ تناظُر پرنہٕ کہِ أمِس چھِ مُخٲطِب مدیٖنٕکۍ لُکھ تِم تہِ یِم آز برونٛٹھ 1400 ؤری ٲسۍ بٔلکہِ حضرت زہرا چھِ اکھ سُہ چیٖز ونان یُس ہر وقتہٕ کٮ۪ن مُسلمانن ضروٗرت پیٚوان چھُ تہٕ بعضی چھِ یِتھ کٔنۍ تہِ ونان دپان چھِ تۄہہِ کٔروُن جناب زہرا بنٛد فدقس منٛز تۄہہِ ہسا کوٚروُن ییٚلہِ تہِ أسۍ حضرت زہرا سُنٛد ناو چھُ یِوان حضرت زہرا تہٕ فدق حضرت زہرا تہٕ فدق تہٕ بعضی ہسا چھِنہٕ یہِ تہِ ناو بوٗزِتھ پتہٕ چھُنہٕ تِمن خۄش گژھان کہِ أسۍ کرہو اتھ منٛز مُطالعہ کیوں تِمن چھُ باسان یہِ چھِ اکھ لڑٲیا اکھ دۄن نفرن وۄنۍ کیاہ گژھِ اسہِ اگر دۄن نفرن پانہٕ ؤنۍ کُنہِ چیٖزس پٮ۪ٹھ جنگ چھُ تہٕ وۄنۍ أسۍ پرو 1400 ؤری امہِ سۭتۍ کیاہ لارِ اسہِ ییٚلہِ کہِ أسۍ یِہوے أتھۍ موضوٗعس تحت حضرت زہرا سٕنٛدۍ کلمات وٕچھان چھِ تتہِ چھِ أسۍ مُختٔلِف چیٖز وٕچھان. مےٚ چھُ بارہا
عرض کوٚرمُت کہِ یُس موضوٗع امہِ خۄطبُک چھُ یہِ چھُ اکہِ لۄکٹہِ چیٖزٕ پٮ۪ٹھ تُلمُت تہٕ ترٛوومُت اتھ. مثلاً تُہۍ چھِو مرثی پران, مرثِین چھُ مضموٗنس آسان ناو, مگر ییٚمہِ ساتہٕ تُہۍ سُہ مضموٗن وٕچھِو سُہ چھُ اولہٕ پٮ۪ٹھ آسان ٲخرس تام. یعنی یہِ مُصنِف چھُ حمد تہِ تمے سۭتۍ شروٗع کران, درد تہِ چھُ توٚتُے واتان. اتھ چھُ ربط اکھ آسان کہِ اگر منٛزٕ باگ تہِ کانٛہہ بوزِ تٔمِس چھُ تران فِکری کمہِ مضموٗنُک. اما حضرت زہرا سٕنٛدِس خۄطبس چھُ اکھ حِصہٕ اکھ ییٚلہِ کہِ مسلہٕ سُہ چھُ, مگر امہِ بڑِ خۄطبہٕ منٛز چھُ اکھ حِصہٕ مسئلے فدق. اتھ تھووُکھ ٹایٹلٕے خُطبے فدقیہ. بہٕ وننہٕ یہِ چھُ کم اہمیت مسلہٕ, یہِ چھُ مسلہٕ کتھ تناظُرس منٛز وآتِ ذَا القُربى حقہ. یہِ چھُ قرآنچہِ آیہِ گژھان خلاف, تتھ چھِ احتجاج کران فاطمہ زہرا سلام. مگر یہِ خۄطبہٕ یُس چھُ اتھ منٛز چھُ اکھ یِتھ کٔنۍ تہِ یہِ تناظُر تہِ ہٮ۪کو وٕچھِتھ کہِ مُسلمانن کم وظیٖفہٕ چھِ, مُسلمانن کم ذِمہٕ دٲری چھِ مُختٔلِف زمانن منٛز. اکھ مُسلمان کیاہ گژھِ عملن کرُن پرٛٮ۪تھ زمانس منٛز ییٚلہِ سُہ تتھ زمانس منٛز زِندٕ روٗزِتھ آسہِ. اکھ نۄقطہٕ چھُ اتھ منٛز کہِ یتھ پٮ۪ٹھ تاکیٖد چھِ کران جناب فاطمہ زہرا تہٕ تمِچ دٔلیٖل چھِ انان یا تمِچ مِثال چھِ دِوان قرآنٕچ یہِ آیہِ کہِ فاتقوا اللہ حق تقاتہ. یعنی قرآنس منٛز چھِ یہِ آیہِ کہِ یا ایُّہا الذین آمنوا, چوٗنکہِ برونٛٹھ کنہِ چھِ سٲری یِم مومِن چھِ مُسلمانن چھُ خطاب, یا ایُّہا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ. یِتھ کٔنۍ پزِ تقوا اختیار کرُن, خۄداے سُنٛد تقوا یِتھ کٔنۍ پرہیزگٲری یِتھ کٔنۍ پزِ کرُن تِتھے کٔنۍ کٔرِو, یہِ اتھ حق چھُ. ولا تموتن الا وانتم مسلمون, مرزیو نہٕ مگر مُسلمان. یُتھ نہٕ تیُتھ کار کٔرِو کہِ ظٲہرن ٲسِو مُسلمان مگر ییٚمہِ ساتہٕ تۄہہِ یہِ ورُق وٹنو, ییٚمہِ ساتہٕ ملکٕل موت ییہِ تُہۍ ٲسِو غٲر اسلامس پٮ۪ٹھ. لِذا یہِ خۄداوندِ مُتعال سُنٛد آسُن, شارع آسُن, حٲکِم آسُن, قُدرت آسٕنۍ تٔمۍ سٕنٛز, یہِ سورُے دُنیا تحتِ نظرِ خۄداوندِ مُتعال آسُن, یہِ گژھیو تۄہہِ برابر مرنہٕ کِس دمس تان یاد روزُن. کیازِ چوٗنٛکہِ اکھ وقتا اوس ییٚلہِ رسول اکرم صلی اللہ علیہ وسلم درقید حیات ٲسۍ, پتہٕ اوس دۄن نفرن گژھان لڑٲے, تِم ٲسۍ یا پانہٕ ؤنۍ صلح کران قرآنچہِ روشنی منٛز, اگر نہٕ کہیٖنۍ گژھِ ہا حُکمہِ قرآن اوس کہِ تُہۍ گٔژھِو خدمتِ رسول اکرم صلی اللہ علیہ وسلم, پنُن مسلہٕ ترٲیِو تٔمِس برونٛٹھ کنہِ تہٕ یہِ مسلہٕ کریو سُہ حل, اتھ منٛز کریو سُہ راہ گُشٲیی. اما بعد از رسول اکرم صلی اللہ علیہ وسلم یُس تۄہہِ یِمو اختلافو نِش رُکایو سُہ چھُ تقوا. اما یہِ تقوا چھُنہٕ فردی کینٛہہ کہِ اکھ نفر چھُ مُتقی تہٕ سٲری گژھن شاید مُتقی, نہ, بلکہِ ضروٗرت چھِ تقوایے اجتمٲعیٖچ کہِ اکھ معاشرٕ سٲزی گژھِ, اکھ قوم اکھ مِلت بنہِ, تِم سٲری آسن مُتقی. یعنی تِہنٛدٮ۪ن نظرن تل آسہِ خۄداے, تِہنٛدٮ۪ن ذہنن منٛز آسہِ خۄداے, تِم آسن مانان کہِ خۄدا چھُ اسہِ وٕچھان, سانٮ۪ن اعمالن چھُ خۄدا نظر تھٲیِتھ, نٲظِر چھُ, حٲضِر چھُ, شٲہِد چھُ. یہِ تقوا گژھِ پوٗرٕ آسُن. اگر یہِ کینٛژن فردن روٗد, اکثرن روٗد نہٕ کہیٖنۍ, نتیٖجہٕ گژھِ کہِ تِم افراد یِمن نہٕ تقوا چھُ تِم ہٮ۪کن اتھ معاشرس خراب کٔرِتھ. یہِ دستوٗرِ الہی یُس چھُ اتھ چھِ جناب زہرا تاکیٖد کران. یعنی یہِ آیہِ شریٖفہ ییٚلہِ پران چھِ مطلب چھُس یہِ کہِ یہِ اجتماع یُس مےٚ برونٛٹھ کنہِ چھُ تہٕ یُس اجتماع وۄنۍ بنن تِمن منٛز آسہِ کٔمی تقوایے اجتماعیٖچ. أسۍ تہِ چھِ وٕنکیٚس وٕچھان پننِس معاشرس منٛز واریاہ چھِ مُتقی, واریاہ چھِ تِم یِم پرہیزگار چھِ, مگر سٲنِس معاشرس منٛز چھِ تِم چیٖز تہِ یِم نہٕ أکِس مُتقی معاشرس منٛز گژھن آسٕنۍ کینٛہہ. کیازِ چوٗنٛکہِ تقوایے اجتمٲعی چھُنہٕ کینٛہہ. انفرٲدی چھُ, مُمکِن چھُ انفرٲدی آسو أسۍ سٲری مُتقی, مگر اجتمٲعی حالاتن منٛز چھُنہٕ اسہِ تقوا کینٛہہ, سُہ خۄدا شِنٲسی چھنہٕ, سُہ خۄدا ترسی چھنہٕ کینٛہہ. نٮ۪ماز پرو نہٕ أسۍ وضوٗ کرنے, نٮ۪ماز پرو نہٕ أسۍ غٲر مُباح جایہِ
کِہیٖنۍ خوب مگر کانٛہہ تیُتھ فعل دِمو انجام نیٚبرٕ کَنہِ ییٚمہِ سۭتۍ اکھ اجتماع خراب گژھِ ہُتنس کرو أسۍ تقوہٕچ رعایت کرو چوٗنٛکہِ خۄدا چھُ وَنان نٮ۪ماز پٔرزیو تتھ جایہِ یۄس جایہِ مُباح آسہِ غصب آسہِ نہٕ مگر نیٚبرٕ کرو تیُتھ اکھ کار تتنس روزِ نہٕ خۄدا یاد کینٛہہ چوٗنٛکہِ حالات یِم بنے جناب زہرا سلام اللہ علیہَس برونٛٹھ کَنہِ سۄ چھِ آیندٕچ تہِ خبر دِوان تہٕ تمہِ وقتٕچ یُس حالات چھِ تمِچ تہِ چھِ اَسہِ بیٲنی کران بیاکھ اکھ چیٖز چھِ فرماوان کہِ زانُن اکھ دُعا چھُ جناب زہرا سلام اللہ علیہ سُنٛد تتھ منٛز چھُ خۄدایس منٛگان کہِ پروردِگارا مےٚ کر عطا فہم کرُم عطا پننٮ۪ن حُکمن ہُنٛد پننٮ۪ن احکامن ہُنٛد پننٮ۪ن دستوٗرن ہُنٛد بہٕ گٔژھٕس سمجِنۍ مےٚ گوٚژھ فِکرِ ترُن کہِ یہِ اگر حُکُم چھُ ژٕ کر یہِ کیازِ چھُ اگر کُنہِ جایہِ ژٕ حُکُم دِوان چھُکھ مکر یہِ کیازِ چھُنہٕ مےٚ گوٚژھ یہِ فِکرِ ترُن اگر مےٚ یہِ فِکرِ ترِ تیٚلہِ ہٮ۪کہٕ بہٕ اتھ پٮ۪ٹھ اصٕل پٲٹھۍ عمل کٔرِتھ تمہِ پتہٕ چھِ بیاکھ اکھ فرازا اکھ اتھ خۄطبس منٛز تہٕ مُختٔلِف کلامن منٛز یِم اسہِ نِش جناب زہرا سٕنٛدۍ توسط آمٕتۍ چھِ تتھ منٛز چھِ ونان کہِ اکھ وظیٖفہٕ ہسا چھُ مُسلمانن ہُنٛد یُس واریاہ کم چھُ وۄنۍ سُہ چھُ یہِ کہِ احکام زاننی یوت چھُنہٕ مُہِم کینٛہہ کہِ تُہۍ بٔنِو عٲلِم بے احکامِ دیٖن تُہۍ زٲنِو کہِ یتھ منٛز کیاہ چھُ حُکمہِ الہی ہُتھ منٛز کیاہ چھُ حُکمہِ الہی اجتمٲعی مسلس منٛز کیاہ چھُ حُکمہِ الہی انفرٲدی مسلس منٛز یہِ نسا چھُنہٕ کٲفی کینٛہہ بٔلکہِ اطاعت کرٕنۍ چھِ ضروٗری یِمو تمہِ ساتہٕ پیغمبرِ اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم سُنٛد جنازٕ أتی ترٲیِتھ اکھ مُہِم تِہنٛدٮ۪ن نظرن منٛز اکھ مُہِم مسلہٕ یُس اُمتس درپیش اوس سُہ اوس یہِ کہِ بعد از پیغمبر کُس بنہِ اتھ اُمتس زیُٹھ تہٕ سُہ کُس پکنایہِ چوٗنٛکہِ چیلینجز ٲسِکھ واریاہ تتھ منٛز چھُنہٕ شک کٕہٕنۍ اواخرِ عمرِ پیغمبرِ اکرم صلی اللہ علیہ خصوٗصن ییٚمہِ ساتہٕ پیغمبرِ اکرم صلی اللہ علیہ وسلم بٮ۪مار گژھان چھِ مُختٔلِف جاین پٮ۪ٹھ چھِ صدا بُلند گژھان مُختٔلِف لُکھ چھِ یِوان یِم اِدعا کران چھِ کہِ أسۍ ہسا چھِ رسوٗل أسۍ چھِ پیغمبر تہٕ کینٛہہ لُکھ یِم سادٕ لُکھ چھِ یِمن نہٕ دیٖنٕچ تیوٗتاہ فہم چھُ تِم چھِ یِمن کُن گژھان تِم چھِ یِمن بیعت تہِ کران یہِ اوس بوٚڑ اکھ چیلینج اکھ تمہِ ساتہٕ تہٕ دُشمن یِم أنٛدۍ أنٛدۍ اتھ مدیٖنس ٲسۍ تِم تہِ ٲسۍ مکس مدیٖنس یا جزیٖرت العربس تِم تہِ ٲسۍ یژھان کہِ یِہُنٛد سردار یِہُنٛد حٲکِم یِہُنٛد رہبر یِہُنٛد پیغمبر یہِ کر نیرِ ییٚمہِ دُنیا أسۍ کرو اتھ مدیٖنس پٮ۪ٹھ حملہٕ تہٕ یہِ حکوٗمت کرہون ختم اتھ منٛز چھُنہٕ کٕہٕنۍ شک مُسلمانن اوس یہِ اکھ مسلہٕ اکھ درپیش کہِ یِتھُے پیغمبر سٕنٛدِ انتقالٕچ وِصالٕچ خبر پوٗرٕ دُنیاہس پھٲلہِ دُشمن گژھن جٔری یِم یِن یِم کرن اسہِ پٮ۪ٹھ حملہٕ تہٕ یہِ کھٮ۪ن اگر نہٕ اسہِ یورٕ کانٛہہ مُقتدِر رہنُما آسہِ حالا وۄنۍ چھِ دوٚیِم کتھ کہِ مُسلمانو سمجھ تمہِ ساتہٕ کہِ پیغمبرِ اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دفن کرُن چھُنہٕ ضروٗری تیوٗتاہ یوٗتاہ اسہِ اکھ رہبر چُنُن ضروٗری چھُ یہِ دیُت تشخیٖص مُسلمانو خوب سوال چھُ ییٚتنس کہِ اگر ییٖژاہ مُہِم امر یہِ اوس خۄدِ رسوٗلِ خۄدایَن کیازِ کوٚر نہٕ چوٗنٛکہِ پیغمبرِ اکرم صلی اللہ علیہ وسلم چھِ کینٛہہ چیٖز کران ییٚمہِ ساتہٕ مریض چھِ رسوٗلِ اکرم صلی اللہ علیہ وسلم گژھان تِمن چھِ تِم آثار باسان جبرائیل چھِ یِوان تِمن چھِ تِم خبر دِوان کہِ یا رسول اللہ تۄہہِ چھُ ییٚمہِ دُنیا وۄنۍ گژھُن تُہنٛدِ خٲطرٕ چھُ جنت آمُت سجاونہٕ ملٲیکہٕ چھِ آمٕتۍ خوب ییٚمہِ ساتہٕ پیغمبرِ اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم چھِ سکھران بیٚیِس دُنیا خٲطرٕ تہٕ یہِ مُہِم امر یُس تمام مُسلمانن تمہِ وقتہٕ کٮ۪ن فِکرِ توٚر خۄدِ رسوٗلِ اکرم صلی اللہ علیہ وسلمس کیازِ توٚر نہٕ فِکرِ کہِ سُہ ونہِ ہا تمہِ ساتہٕ کہِ الف بے یا جیٖم یہِ ہسا چھُ تُہُنٛد رہبر چوٗنٛکہِ مےٚ پتہٕ یِنو تۄہہِ واریاہ مسٲیِل بہٕ اوسُس ییٚتنس ؤتھِو تُہۍ میانہِ یِمو بوٗز رسوٗلِ خۄدا صلی اللہ علیہ وسلم گوٚو وۄنۍ تتھ مرحلس منٛز دٲخل یُس ٲخری مرحلہٕ ییٚمہِ دُنیٲوی زندگی ہُنٛد چھُ ظٲہری زندگی ہُنٛد چھُ دُشمنو تُہنٛدیو لوگ سنٛز کرُن ہوٚپ یہِ مُہِم امر کیازِ کوٚر پیغمبرِ اکرم صلی اللہ علیہ وسلمن نظر انداز تہٕ تمہِ پتہٕ یوٗتاہ بروسہٕ اُمتس پٮ۪ٹھ اوسُکھ کہِ یِم گژھن نہٕ اورٕ یورٕ کینٛہہ مگر تمہِ پتہٕ تہِ کیاہ گوٚو تتھ اُمتس سۄ چھِ اکھ دوٚیِم کتھ مگر
یہ اُمت گٔے یِمو کوٚر أکِس جایہِ اجتماع تہٕ پَنُن اکھ خلیٖفہٕ پَنُن اکھ جانشیٖن یُس تِہنٛدِ قولہٕ رسول اکرم صلی اللہ علیہ وسلم خلیٖفہٕ اوس چُنُن. جناب زہرا سلام اللہ چھِ اتھ چیٖزس یِمن یہِ ژینہٕ وٕنۍ دِوان کہِ کمٕے کال گوٚو کہِ ییٚمہِ ساتہٕ پیغمبر اکرم صلی اللہ علیہ وسلمن اکہِ نظریُک اعلان کوٚر. سُہ نظریہ کیٛاہ اوس کہِ دُنیاہس پٮ۪ٹھ چھِ حکوٗمت خۄداے سٕنٛز تہٕ حق چھُ خۄدایس دُنیاہس پٮ۪ٹھ کرِ حکوٗمت. خۄدایس وغٲر چھُنہٕ کٲنٛسہِ حق دُنیاہس پٮ۪ٹھ حکوٗمت کرنس. انسانس چھنہٕ کٕہٕنۍ تہِ وتھ سُہ کرِ أکِس انسانس پٮ۪ٹھ حکوٗمت. یِم سٲری چیٖز چھِ پیغمبرن پننہِ دورِ حیاتس منٛز تمام اصحابن ویژھنٲومٕتۍ تہٕ ؤنمٕتۍ. وۄنۍ ییٚلہِ یِم سوال گٔے اِنکا میتُن و انہم میتون یا رسول اللہ تُہۍ گٔژھِو ییٚمہِ دُنیا یِم تہِ گژھن. وۄنۍ اگر رسول خۄدا صلی اللہ علیہ وسلم گۄڈٕ نیرِ یہِ کاینات یتھ پٮ۪ٹھ حکوٗمت خۄدا کران چھُ بِذریعہ رسول سٕنٛدِ توسط چوٗنٛکہِ احکام تٔمۍ سُنٛد چھُ یِہوے اجرا کران سورُے کینٛہہ چھُ. ییٚمہِ ساتہٕ رسول نیرِ سۭتی گوٚو یہِ تہِ اعلان ژٕ چھُکھ خاتم النبیٖن اَمہِ پتہٕ یی نہٕ رسولٕے کانٛہہ. خۄدایَن سوٗنٛچ نا اتھ پٮ۪ٹھ یہِ کیٛاہ دٔلیٖل ٲس. ییٚلہِ کہِ أسۍ وَنان چھِ نہ سونٛچُن دستوٗراتِ الہی یِم ٲسۍ احکامِ الہی یِم ٲسۍ تِم آے تِم سمجھ تِم بوٗزۍ ساروِیو تمامن اوس علم. مگر حضرت زہرا یتھ نُقطس پٮ۪ٹھ تاکیٖد کران چھِ سُہ ٲسۍ دپان کٲفی چھُنہٕ علم آسُن. کٲفی چھُنہٕ یہِ زانُن کہِ غدیٖرس منٛز گوٚو اکھ اعلان. کٲفی چھُنہٕ یہِ زانُن کہِ طوٗلہِ حیاتِ رسول اکرم صلی اللہ علیہ وسلم کوٚر تِمو بارہا امہِ کتھِ ہُنٛد ذِکر کہِ یہِ نظام یُس خۄدایَن بنومُت چھُ ولایتُک نظام بعد از ختمِ نبوت بعد از انتقالِ وصالِ خاتم النبیٖن یہِ کٔمِس گژھِ حوالہٕ. یہِ علم اوس سارنٕے مگر مسلہٕ اوس یتھ علمس پٮ۪ٹھ عمل کرُن. یِتھ کٔنۍ أسۍ سٲری زانان چھِ اپُز ونُن چھُ گۄناہہِ کبیٖرا. یہِ چھُ سارنٕے علم. سارنٕے چھُ علم کٲنٛسہِ ہُنٛد حق کھیوٚن چھُ غلط. یہِ چھُ سارنٕے علم. سارنٕے چھُ علم کہِ خِلاف شریعت کرُن چھُ گۄناہ. یہِ چھُ سارنٕے علم. سارنٕے چھُ علم شراب چیوٚن چھُ گۄناہ. سارنٕے چھُ علم ژوٗر کرٕنۍ چھِ گۄناہ. سارنٕے چھُ علم سوٗد کھیوٚن. یہِ چھُ علم سارنٕے. اگر علم انسانس ترقی کُن نیہِ ہا ژھوٚرُے علم آسُن تیٚلہِ یُس وٕنکِس 2 ارب مُسلمان چھِ یِم ٲسۍ سٲری ولی اللہ. یِمن چھِ اکثر تِم یِمن حتیٰ کہِ تِم یِمن نہٕ ظٲہِر تہِ مُسلمانن ہُنٛد چھُ. ناو چھُکھ مُسلمانن ہُنٛد بستی چھکھ مُسلمانن منٛز وراثتن چھُکھ اسلام توٚرمُت مگر ظٲہِر چھُکھ نہٕ مُسلمانن ہُنٛد کینٛہہ. مگر تِمن تہِ چھُ یہِ علم. مسلہٕ کتنس چھُ گژھان علم آسنہٕ پتہٕ یِمن دستوٗراتن ہُنٛد یِمن احکامن ہُنٛد یِمن پٮ۪ٹھ گژھِ پتہٕ کانٛہہ عمل کرُن. مسلہٕ چھُ یِہوے. جناب زہرا سلام اللہ چھِ بعنوانِ معترض استاد گژھان پتہٕ چھِ اکھ تصویرا اکھ اقسا برونٛٹھ کَنۍ تراوان کہِ تمام دُنہیٖکٮ۪ن مُسلمانن اگر یِمن چیٖزن ہُنٛد علم آسہِ مگر تِم آسن نہٕ اتھ پٮ۪ٹھ عمل کران زٕے چیٖز ہٮ۪کن ٲسِتھ. یا چھُنہٕ تِمن صحیح علم کینٛہہ یُس پانہٕ تہِ فرماوان چھُ خۄدایا مےٚ کٔرزِ فہم احکامن ہُنٛد عطا. صحیح فہم چھُکھ نہٕ کینٛہہ. یا چھِ یِم عمدن یژھان اسہِ چھُنہٕ کٲم کرٕنۍ کِہینۍ. پتہٕ چھِ اکھ سلسلہٕ کینٛژن دستوٗراتن ہُنٛد بیان کران فلسفہٕ ہٮ۪تھ تاکہِ یہِ تارِ فِکرِ کہِ یِم ٲسۍ تُہنٛدۍ وظیٖفہٕ یہِ ٲس تُہنٛد ذِمہٕ وٲری. یہِ ذِمہٕ وٲری وٲجِو نہٕ تۄہہِ نکھٕ نٔتیٖجہٕ گوٚو کہِ یہِ حالت بنیو. یہِ چھُنہٕ مخصوٗص تمہِ وقتہٕ کٮ۪ن لُکن خٲطرٕ. یہِ چھُ سٲری چوٗنٛکہِ أسۍ چھِ قٲیِل. اسلام چھُنہٕ یِتھ کٔنۍ مےٚ عرض کوٚر اسلام چھُنہٕ فقط نٮ۪مازِ صبح پٮ۪ٹھ نٮ۪مازِ خۄفتنس تانۍ کینٛہہ. اسلام چھُنہٕ فقط ماہِ رمضانچہِ روزٕ کینٛہہ. اسلام چھُنہٕ فقط وُمرِ منٛز اکہِ لٹہِ حج کرُن کینٛہہ بٔلکہِ یِم سٲری مِلِتھ یِم سٲری احکام اکہِ جمع کٔرِتھ یُس اتہِ ثقافت بنان چھُ یُس اتہِ تمدُن بنان چھُ تتھ چھِ أسۍ ونان اسلام. تمہِ وغٲر ہیٚکہِ نہٕ یہِ اسلام ٲسِتھ. تک نفر پنُن اسلامہ ہٮ۪تھ درٛاو ہُمِس چھُ اکھ اسلام ییٚمِس چھُ بیاکھ اسلام ییٚمِس چھُ بیاکھ اسلام.
خوب یِتھ کٔنۍ أسۍ وٕچھان چھِ وضوٗ چھُ کٔژِ قٕسمہِ نٮ۪ماز چھِ کٔژِ قٕسمہِ خوب طریٖقہٕ عبادتن ہُنٛد کٔژِ قٕسمہِ چھُ درحالے کہِ لا اِلہَ اِلَّا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم چھُ اکوے امہِ سۭتۍ گوٚو نہٕ کِہینۍ خۄدا رٔچھِنۍ امہِ سۭتۍ ہٮ۪کو نہٕ أسۍ ؤنِتھ ہُم چھِ کٲفِر تہٕ نۄم چھِ مُسلمان نہ مُسلمان چھِ یِم سٲری مگر اِجماع أکِس چیٖزس پٮ۪ٹھ روزُن أمۍ یہِ بنایہِ ہا اکھ ثقافت سٲنۍ رسمو رِواج سٲنۍ عبادت سٲنۍ لسُن بسُن یہِ آسہِ ہا مُطابق با دستوٗراتِ خۄداوندِ مُتعال ییٚلہِ أسۍ پانہٕ ؤنی اورٕ یورٕ گٔے نتیٖجہٕ گوٚو کہِ مُسلمان روٗدۍ اِسلٲمی ثقافت روٗز نہٕ اِسلٲمی تمدُن روٗد نہٕ کینٛہہ یُس نشو نما رُشت کرنایہِ ہا مُسلمان تمِچ تذکُر یۄس چھِ گرچہِ کہِ تمہِ ساتہٕ ترِ ہا نہٕ فِکرِ کینٛہہ تہٕ حقیٖقتن آسہِ نہٕ تمہِ ساتہٕ فِکرِ توٚرمُت حقیٖقتن آسہِ ییٚمہِ ساتہٕ جناب زہران یِم چیٖز فرمٲمٕتۍ آسان واریاہن آسہِ نہٕ فِکرِ توٚرمُت یہِ کیاہ دٔلیٖل چھِ ییٚلہِ سۄ فرماوان چھِ کہِ مُسلمانن ہُنٛد وظیٖفہٕ اطیع اللہ فیما امرکُم بِہ و نہاکُم عن یُس یہِ وظیٖفہٕ تۄہہِ مُسلمانن ہُنٛد چھُ سُہ چھُ یہِ کہِ اطاعت کٔرِو خۄدایس یتھ منٛز امر کوٚرمُت چھُنو یتھ منٛز ووٚنمُت چھُ یہِ چیٖز دِیِو انجام ییٚمہِ نِش رُکٲومٕتۍ چھِنو تمہِ نِش روٗزِو پتھ یہِ چھُو تۄہہِ وظیٖفہٕ ہر أکِس مُسلمانس کُنہِ تہِ زمانس منٛز ٲسۍتن کُنہِ تہِ جایہِ ٲسۍتن یہِ چھُ تٔمِس وظیٖفہٕ تمہِ پتہٕ چھِ کینٛژن دستوٗراتِ الٰہین برونٛٹھ کَنۍ تراوان وصلات تنزیٖحن لکُم عن الکبر خۄداین دوٚپوٗ نٮ۪ماز پٔرِو خۄداین دوٚپوٗ تۄہہِ نٮ۪ماز پٔرِو ییٚلہِ تُہۍ سٲری نٮ۪ماز پٔرِو تۄہہِ منٛز ژَلہِ اکھ بٮ۪مٲرۍ اکھ تکبُرٕچ یُس تۄہہِ رُشتہٕ نِش رُکاوان چھُ یُس تُہنٛدِ ترقی بٕتھِ رُکاوٹ چھِ یُس تۄہہِ جنتس گژھنس رُکایو خوب یہِ کِتھ کٔنۍ گژھِ وۄنۍ چک کہِ اَسہِ چھا تکبُر ژوٚلمُت کِنہٕ نہ یہِ چھُ أکِس اجتماعس منٛز ییٚلہِ یہِ اکھ فرہنٛگ بنان چھِ ییٚلہِ اکھ ثقافت بنان چھِ پتہٕ چھِ یِم نٮ۪مازٕ پران تتہِ چھِ نٮ۪مازِ ہِنٛدۍ لوٲزِمو جوٲنِو ویژھناونہٕ یِوان پتہٕ چھُ یہِ اکھ اجتماع بنان یہِ چھُ امہِ تکبُر نِش پاک آسان گوٚو فِلحال چھنہٕ اَسہِ اجتمٲعی کُنہِ جایہِ گژھان تیُتھ اجتمٲعی چھُنہٕ کُنہِ جایہِ گژھان وزکات تزکیتن لِلنفس خۄداین کوٚروٕ تۄہہِ پٮ۪ٹھ فرض زکات تاکہِ تُہُنٛد نفس چھلہِ اَسہِ چھُ جہادُک لفظ جہاد چھُ اکھ عظیٖم چیٖز اسلامس منٛز چاہے جہادِ نفس ٲسۍتن چاہے جہادِ مال ٲسۍتن اتھ چھُ مُستقیٖم وابستگی انسان سٕنٛدِس نفسس سۭتۍ یعنی مےٚ اگر رۄپے کمٲمٕژ چھِ مےٚ چھُ امیُک محبت گوٚمُت یہِ چھُ لٲزِم أسۍ چھِنہٕ معصوٗم یہِ گژھِ اَسہِ دوٚپ خۄداین کہِ کُنہِ دۄہ واتہِ یُتھ وقت تہِ تۄہہِ پیٚیو پننہِ تمام مال نِش اتھ چھلُن کانٛہہ وقتہ واتہِ تۄہہِ سورُے مال یُس تۄہہِ محنت تہٕ مشقت سۭتۍ کمومُت چھُو حلال وتہِ کمومُت چھُ کُنہِ دۄہ یی تیُتھ مُشکِلات تۄہہِ پیٚیو یہِ مال تُلُن تہٕ تٔمِس دیُن یُس امیُک ضروٗرت منٛد آسہِ خۄداے سٕنٛدِ وتہِ منٛز پیٚیو خرٕچ کرُن مگر تمہِ ساتہٕ یُس تۄہہِ بار پیٚیو شاید گٔژھِو نہٕ تُہۍ تمہِ ساتہٕ آمادٕ لِذا کیاہ کرٕ بہٕ تھاوٕ اکھ احکام ؤری پتہٕ ؤری کرو بہٕ تۄہہِ عادت ؤری پتہٕ ؤری کرو عادت ییٚلہِ تۄہہِ یہِ اتھ مقامس پٮ۪ٹھ وٲتِو تُہنٛد ثروت تُہنٛد مال اوٚت پٮ۪ٹھ واتہِ تُہۍ دِیِو زکات امہِ سۭتۍ کیاہ کریو تۄہہِ ییٚلہِ تۄہہِ مثلاً خُمس تہِ چھُ اکھ زکاتٕے ییٚمہِ ساتہٕ تۄہہِ 20% روٗزِو کڑان تۄہہِ گژھیو دِلس منٛز اکھ چیٖز کہِ تۄہہِ گژھیو امِچ یُس یہِ لول یُس یہِ محبت چھُ یہِ گژھیو تۄہہِ وارٕ وارٕ کم تۄہہِ گژھیو اکھ نفسس منٛز تزکیہ یُس تۄہہِ حُب یُس تۄہہِ محبت یِمن چیٖزن ہُنٛد چھُ گوٚمُت یہِ یِیو تۄہہِ چھلُن پگہہ ییٚلہِ بوٚڑ مارکہٕ آسہِ پگہہ یی اِمام دپہِ تۄہہِ چھُو وۄنۍ زُو دیُن خۄداے سٕنٛدِ وتہِ خٲطرٕ تۄہہِ چھُو اولاد دِنۍ خۄداے سٕنٛدِ وتہِ منٛز تۄہہِ چھُو پنُن مالہٕ متا دیُن تمہِ ساتہٕ گژھیو نہٕ تۄہہِ ہارٹ فیل گژھُن کِہینۍ چوٗنکہِ تُہۍ چھِو اتھ مدرسس منٛز پکان تُہۍ چھِو وارٕ وارٕ یِم چیٖز کران کانٛہہ چھُ 20 رۄپیہِ دِوان کانٛہہ چھُ 200 رۄپیہِ دِوان کیٛاہ حظ اوس کھوٚمُس ییٚلہِ أمِس پگہہ 20 لچھ پیٚن دِنۍ أمِس گژھِ نہٕ أمِس چھُ خۄداین امہِ پریکٹِس سۭتۍ امہِ عملہِ سۭتۍ نفس پاک کوٚرمُت مٲدی محبتو سۭتۍ مٲدی تعلقات چھِ امہِ منٛز أمۍ ژٔٹمٕژ ییٖتِس کالس تۄہہِ یتھ مٲدی دُنیاہس سۭتۍ تعلُق روزنو محبت روزنو تُہۍ ہیٚکِو نہٕ کِہینۍ کٔرِتھ یہِ چھِ کمن ونان جنابِ زہرا چوٗنکہِ اکھ ہدایت ٲس آمٕژ
اکھ ہدایت ٲس آمٕژ توسط رسول اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم یُس خۄدایَن تُہنٛدِ نشو نما خٲطرٕ ٲس آمٕژ. تۄہہِ آو حُب النفس کتہِ تانۍ آو تۄہہِ پنُن نفس برونٛٹھ کَنۍ. تۄہہِ ترٲوٕ سۄ ہدایت اکہِ طرفہٕ, تۄہہِ کوٚروٕ اجتماع, تۄہہِ بنیو بدل نہج اکھ. مُسلمانو یتھ زمانس منٛز ٲسِو تُہۍ وٕچھِو تۄہہِ کۄس نہج چھو نِنۍ. یُتھ نہٕ نفس تُہُنٛد بنہِ بٲیِس کہِ تُہۍ ہیٚکِو نہٕ سۄ بٔڑ کٲم کٔرِتھ ییٚمہِ خٲطرٕ تُہۍ آماد آمٕتۍ کرنہٕ چھُو. خوب تیٚلہِ چھُ یتھ مدرسس منٛز اژُن. وَالزَّکات تَزکِیَتن لِلنَفس. حالانٛکہِ وۄنۍ یُس تُہۍ یہِ زکات دِوان چھُو, چاہے جِنٕس دِیِو چاہے نقد دِیِو, پننہِ جایہِ چھُو تۄہہِ باسان کہِ اَسہِ یتھ بنڈلس ووٚتھ اوٚڑ, یتھ سیف منٛز گوٚو کم, یتھ بینک اکاونٹس چھۄنیو, اگر مےٚ یہِ جِنٕس دیُت یتھ جِنسس گوٚو کم. مگر خۄداین چھُ اتھ منٛز اکھ چیٖز تھوٚومُت. فلسف امہِ زکاتُک چھُ اکھ چھُ یہِ کہِ تُہُنٛد تزکیہ نفس چھُ گژھان. وَنِماءً فِی الرِزق, تُہنٛدِس رِزقس منٛز چھُ ہُریر گژھان. کینٛہہ چیٖز چھِ یہِ تہِ چھُم عرض کوٚرمُت, یہِ چھُ اَسہِ اساتیٖدن نِش بوٗزمُت, چوٗنکہِ أسۍ ٲسۍ تِمن سوال کران. اَسہِ اوس نہٕ ہٹہِ بۄن مٔنٛزۍ وسان, پتہٕ ٲسۍ تِمن أسۍ سوال کران. اکہِ دۄہ اوس أتھۍ پٮ۪ٹھ بحث چلان. اُستاد خۄدا تھٲیِن تِمن سلامت, تِمو وٕچھ کہِ یِمن چھُنہٕ ذہن تیوٗتاہ طوٗفانا کینٛہہ, یِمن چھُ وۄنۍ ژٲپِتھ برُن, یِمن کِتھ کٔنۍ ترِ فِکرِ, تاکہِ فِکرِ گوٚژھُکھ ترُن. شاید یِم خۄطبے فتح اوسا یا کتھ تانۍ پٮ۪ٹھ اوس اکھ بوٚڑ بحث گژھان. پتہٕ ووٚن کہِ بعضی چیٖز ہسا چھِنہٕ اَسہِ فِکرِ تران. مثلاً صدقہٕ دِیِو سا, اگر تُہۍ صدقہٕ دِیِو تُہنٛزِ وٲنٛسہِ منٛز گژھِ ہُریر. یہِ چھُنہٕ اَسہِ فِکرِ تران کینٛہہ. مثلاً بہٕ تُلہٕ صدقہٕ, یہِ دِمہٕ بہٕ أکِس فقیٖرس, تٔمِس گٔے ضروٗرت پوٗرٕ, مُمکِن چھُ تٔمِس میلہِ شامُک بتہٕ, تٔمِس آسہِ کانٛہہ ضروٗرت سُہ بنٮ۪س, میانہِ وٲنٛسہِ منٛز کِتھ کٔنۍ گژھِ اِضافہٕ. پتہٕ وۄنۍ تِمو اکھ کتھا اکھ, اللہ سۄ تھٲو اَسہِ یاد, باقٕے توضیح اوس سۄ چھنہٕ ضروٗرت بیان کرٕنۍ کینٛہہ. تِمو فرمو کہِ تُہۍ چھُوا یقیٖن تھاوان کینٛہہ علت چھِ یتھ دُنیاہس منٛز کینٛہہ دُنیٲوی علل چھِ, کینٛہہ چھِ ہیٚرمہِ دُنہِچ علل. دوٚپُس یِتھ کٔنۍ پننیو مےٚ الفاظو ووٚنُس, دوٚپُس خوب اَسہِ چھُ یقیٖن ہیٚرِ تہِ چھُ کیٛاہ تام, یتھ اگر ہیوٚر بۄن گژھِ کینٛہہ عالمہٕ یُس یہِ تقویٖنس منٛز ہیوٚر چھُ گژھان, عالمِ تشریح چھُ بدلان. دوٚپُن اتھ پٮ۪ٹھ چھُو تۄہہِ یقیٖن؟ وۄنۍ خوب اکھ انسان یُس چھُ, أمۍ سٕنٛدِ زندگی زِندٕ آسنس منٛز, زِندٕ روزنس منٛز, زندگی منٛز اضافہٕ گژھنس منٛز, زندگی منٛز ژھۄچر گژھنس منٛز, اتھ منٛز چھِ کینٛہہ علل آسان. کینٛہہ چھِ مٲدی, کینٛہہ چھِ معنوی. مٲدی چھِ اَسہِ اتھِ یِوان, أمِس کوٚرُن دود, أمِس گوٚو کانٛہہ آرگن فیلیر گوٚوس, خوب یہِ مرِ, اکہِ وٕہٕرۍ دۄیہِ وٕہٕرۍ ترٛیٚیہِ وٕہٕرۍ یہِ مرِ. چوٗنکہِ تمام علل یِم اَسہِ اتھِ آیہِ تِم گٔے برونٛٹھ کَنۍ جمع, نتیٖجہٕ امیُک چھُ موت. مگر کینٛہہ علل چھِ ہیٚرِ کَنۍ, اگر تِمن ہیوٚر بۄن گژھِ کینٛہہ یہِ بدلہِ. چوٗنکہِ اِرادے خۄداوند چھُ ساروی کھۄتہٕ مُہِم. أسۍ ہسا چھِ, خۄداین چھُ اکھ موت لیوٗکھمُت انسانس, تتھ بدلہِ نہٕ, مگر اکھ موت چھُ لیوٗکھمُت, یہِ چھُ بدلان. مثلاً بہٕ درٛاس نٮ۪بر کُن, اتہِ چھِ ٹریفِک, اتہِ چھِ گاڑِ پکان, مےٚ برونٛٹھ درٛاے کینٛہہ, یِم گٔے گاڑِ تل. أنٛدرٕ پٮ۪ٹھ دوٚپُکھ سارنٕے یُس تہِ نٮ۪بر نیرِ سُہ گژھِ گاڑِ تل, اتہِ چھُنہٕ نیرٲنی. أتھۍ منٛز درٛاو بہٕ, درٛاس بیاکھ درٛاو, یِمو کوٚر احتِیاط, اتھ سڑکہِ اپور تنہٕ, یِمو کٔر سڑک پار اصل پٲٹھۍ. احتِیاط بنیو عٲمِل کہِ یِم بچے, غٲر احتِیاطی بنے عٲمِل کہِ ہُم موٗدۍ. اگر تِم تہِ احتِیاط کرہن تِم گژھن. یِتھے کٔنۍ چھُ صدقہٕ, أسۍ چھِ دِوان صدقہٕ أکِس محتاجس چھُ کانٛہہ چیٖز نیران, یہِ محتاج چھُ دُعا کران, یہِ دُعا چھُ ہیٚرِ خۄدایس نِش واتان. خۄداے چھِ کینٛژن علتن بدلاوان, کینٛہہ علل چھُ بناوان, کینٛہہ چھُ ختم کران, نتیٖجتن أمِس چھُ وٲنٛسہِ ہُریر گژھان. یِتھے کٔنۍ چھُ یہِ, مےٚ کٔڑۍ 20%, مےٚ اوس ₹1,00,000 ؤرِیس منٛز بچومُت, مےٚ تُلہِ 20,000, تِم دِتِم خُمس. ظٲہِرن گوٚوا مےٚ کم کِنہٕ ہُریو؟ مےٚ گوٚو کم. مےٚ ٲس دان بوہرِ یا توٚملہٕ بوہرِ 20 گرس منٛز, یِم روز ؤرِیس یِتھے کٔنۍ, یِمن کوٚڑ مےٚ خُمس, پوٗنٛژِم حِصہٕ, امہِ منٛز وژھ 2 بوہرِ 3 بوہرِ, یِم تُج تہٕ یِم دِژ مےٚ نٮ۪بر. اتھ یُس مےٚ ٹالہٕ کھولمُت اوس اتھ گوٚو کم. مگر حضرت زہرا فرماوان چھِ, خۄداین دِژ زکات قرار کہِ تۄہہِ گژھیو امیُک رُشت. خوب یہِ رُشت کپٲرۍ گژھِ, اتھ آسہِ بدل کانٛہہ وتھ.
मुमकिन नए वरी किस रिजकस आस मे हुरेमान, नए वरी किस फसलस आस मे हुरेमान, मे दी खुदाए तुथ कारोबारस मज तुथ चीज़ा कि बह अगर पन्ने जाए सोचान ओसुस कि मे यी 10 रुपये फायदे मे इन 100 रुपये फायदे। मुसलमान ना गोडनेथ हुमन चीजन हुंद कायल बनेमुत, सह हेक इनकार तथ चीजस कर कहीं। तह त्रोवु यम चीज, नतीज गो कि सोरे गो अदल बदल। खुलूस गछ आसुन, यह हदीस रिवायत हजरत ज़हरा इस खुलूस सान इबादत कर खुदा तमिस बरकत दिवान। खुदायन दोप यह खुलूस कित कन अन बह यमन बंदन मज कित कन अन बह खुलूस, व सियाम तस्बीतन लिल इखलास, तम थो रोज ताकि यमन गछ खुलूस। इथे कन जनाब ज़हरा सलामुल्लाह अलैहा यम चीज यमन याद, यानी अगर अस मज कह खामी, अगर अस मज कह कमी, अस रहबर रसूल अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम यम सिंद वसातत सानिस उम्मतस खैर उम्मत खिताब आव, मगर अस यमन हालातन मज गिरफ्तार गसान, तिमन हालातन मज गिरफ्तार गसन असबाब। तो क्या सबब जनाब फातिमा ज़हरा, वजीफ छू तह यमन चीजन पे सनुन, जिम्मेवारी छो तह इस तुम इबादत करू यह तनाजुरस मज करू, जिम्मेवारी छो तह अगर खुदायन तह इखलास खतर कह चीज करू तह मज गछ इखलास सुन, यानी अमली गो तुम रोज तिथ कन दन, अमली गो तुम ज़कात तिथ कन कन, अमली गो तुम नमाज तिथ कन पर, यह खुदायन अत मज थोमुत सह गछ तह मज जरूरी यून। अगर न यह दरहम बरहम गछ सोरे। सारी खुद मुश्किल यह कि अकि वक्त इज्तिमा यह कसद करान कि अस नसा यह दस्तूरात कबूल कहें, यम दस्तूरात सा तुलो यम छको पन्ने इज्तिमा नबर, अम पत यमन सगान तथ बिल्कुल वाजिया सबूत ब्या जमात वन चूंकि यमो मा मोन। अगर यमो यम कानून मानमत आसान, अगर यमो यम अहकाम मानमत आसान, यम गछन यमन गिरफ्तारी मज मुब्तला यह बिल्कुल वाजिया। मगर मुश्किल ततनस तहलील तो तजिया करन गसान यतनस यम चीज सारी मौजूद, नमाज त ज़कात त हज त रोज़ त सारी चीज, मगर यम खतर यम चीज खुदावंद मुतआलन अस दस्तूर यमन चीजन दितमुत तिम चीज खत्म। अतन यह मुश्किल गसान समझुन कि बिल आखिर दलील क्या गई। अगर अस नमाज परान, अगर अस रोज़ थवान, तो सानिस यथ उम्मतस क्या यह हाल। पतन उलमान मिम्बरस तल बेहवान, दरसस मज बेहवान, यम पत तोज़ी दिवान, यम अगर तुम याद आसि मे अक लट वोनमुत यम अहकाम ना अहकाम, ये खुदावंद मुताल अहकाम दिवान, मसलन 20 अहकाम थे, मसलन यम अहकाम अकिस नश जुदा, नमाज परन खुम्स दिनस नश जुदा कि दपो परो नमाज खुम्स दिमो न कहें, खुम्स दिन जिहाद करनस नश जुदा, दपो दिमो खुम्स जिहाद करो न कहें, जिहाद करन अमर बिल मारूफ व नही अनिल मुनकरस नश जुदा कि दपो करो जिहाद अमर बिल मारूफ व नही अनिल मुनकर करो न कहें, बल्कि यम सारी अहकाम अकि रज हिंद पे बिल्कुल अख फुट यह छुन रिश्ते। नमाज फायदे दिवान पत जिहाद न करन वालन, जिहाद करन फायदे दिवान अमर बिल मारूफ व नही मुनकर न करन वालन। येल यह सारी अंजाम दी, यह सारी रज अत मज यह वसल गि, तेल अकिस मोमिनस तिम चीज मिलान यमन हुंद वाद तमिस खुदावंद मुतालन कोरमुत। अस मुसलमानो कोर अड़ रटो ईमान अड़िस पे, कुफुर अड़िस पे, छाड़ान तिमन मिलान यमन सारनी किताब पे ईमान, गो सारी जनत। जनाब ज़हरा चेन वन दिवान, या इत क्या वनो या ज़हरा सलामुल्लाह अलैहा, तुहंदिस वक्त क्या गो इज्तिमास, तुहंदिस क्या गो आसमान पे जमीनस वसित क्या दलील गई। हजरत ज़हरा कहीं गो नहीं गो, नमाज ना परान युत योत कि तुम हेको यह कुन वक्त कि तारीख किस कुन वक्तस पे सवाल कर, मसलन करबलास बिलाखिर सारी मुसलमान क्या गो
पीछीदु ये सवाल युस मुकाबल आव इमाम हुसैन अलैहिस्सलाम तम वो बहुत दीनुक तम कोर इकरार बहुत यकीन थवान ला इलाहा तम कोर इकरार चोन बड़बब चोन जद सह ये मे हेचनो चोन जद सह ये इस्लाम तबलीग कोर बहुत ईमान थवान अत पे कि सह खुदा सुंद बंद बे तम सुंद रसूल यह नमाज त पर अथ करबल किस मैदानस मज नमाज त पर मगर नतीज क्या वोत सर सईदो शुहदा यह थो याद यह सह इज्तिमा यमो कुफ्र कोर कुफ्र जली कुन जाए यमो कोर्मुत कि अस हसा कबूल रसूल अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम तिब की रिवायत अख रिवायत कि सात शिमर सीनस पे खोत इमाम हुसैन कोर तमिस सवाल तथ मज सवाल जानान ऐ कम सुन सर जुदा कर रिवायत वन शिमरन वो ना बह जान चोन बड़बब यम सद जरिए बह मुसलमान चोन बाब बेहतरीन फर्द चन मोज बेहतरीन जनान मगर मे तो कर सितम बालाई सितम कि सर सईद शुहदा नैजस पे खलित लजोर नमाज तथ मज आव सलवात सोजन पैगंबर अकरमस बे तम सन अहल बैतन यम सुन सर नैजस पे आल मोहम्मद मज अगर बंद करो यह नसा सारी नसा क्या पंचतन सा पंचतन मज कुछ सईदो सर तम सुन नैजस पे योर पान अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व आले हजरत ज़हरा यमनी चीजन हिज दपान यम चीज गसन बिल्कुल गसन क्या तुई दस्तूरातन पे अमल करो वनहा अन शुरबिल खम्र खुदायन करो तम मना शराब चनस क्या तंजीहन अन रिज्स तुई रुजू पाक मक्रियार निश तुई रुजू प्या इस ये गैर शरई काम करान ना यम खुदा मना करान करने कुन चीज मिसाल दिस कुन चीज मसलन शराब चोन या मुस्किरात यम बाजी चीज ना यमन त खुदायन मना कोरमुत तिम चीज ये अंजाम दिवान ना खेन चन ये अमल तिमन पे करान तिम सनिस रूहस पे असर त्रावान यह रूह यह ज़ईफ गसान यह जख्मी गसान यह हेकान जिस्मस सत लड़ित यह हेकान ख्वाहिशात नफसानियन सत लड़ित कह यह रूही बोध कम कम गसान नतीज सोन इर्तिबात जनाब ज़हरा सत कम तो कमजोर गसान हेकान पकित यमन सत मानवी रिश्ता यमन सत जिस्मी रिश्त कहीं यम सात रूह कमजोर गो हराम काम अंजाम दिन ससियत खुदा अंजाम दिन सकान सान ख्वाहिशात नफसानियन पे गलब कर बल्कि सनिस रूहस पे गलब करान सान ख्वाहिशात नफसानी तम पे यह सोन नफस वन ती गसान सह बेहरमती तन कंस सह मोमिनस दस्तार वालन सह अपुज वन या पत बड़ बड़ चीज हक सुंद खोन शराब चन गई बड़ चीज बड़ वारिया बड़ चीज अथ हम चीज अथ यूत अत वादी मज गसान तूत मासूमन सत रिश्त कत ताल्लुक करान इत कन आयतुल्लाहुल उज़्मा बहजत रिजवानुल्लाह ताला अलैह रिजवानुल्लाह ताला अलैह रिजवानुल्लाह ताला अलैह इत कन तमिस आव शागिर्दा अक ब्रोट कन दोपनस आग मे तमा बह वुछन पन्ने वक्तुक इमाम आयतुल्लाहुल उज़्मा शेख बहजतन कोर तबस्सुम पत क्या करक ऐ अगर इमाम वुछान ऐ ख्वाहिश बह गोस कर दीदार पन्ने वक्त किस ख्वाहिश असल मत पत क्या करक अम कोरस अर्ज यह सआदत अगर मे दीदार गस पन्ने वक्त किस इमाम सुन दर जवाब वो शिमरन त वुछ पन वक्तुक इमाम षान ान इमाम जमान शिमरस तल तोस पन्ने वक्तुक इमाम जमान शिमरन क्या कोर इमाम जमान सुन दीदार करन मुहिम वन तथ लायक बनोमुत कि ये इमाम पत कर तमिस इतात
किन मिसले शमर तुला खंजर तो बिलाखरे यम साथ अस वुचान हजरत ज़हरा फरमावान अमीर अल मोमिनीन फरमावान अय्यम अतहार अलैहिस्सलाम फरमावान यह करियो यह दियो अंजाम अस करान तमें मतलब क्या गो तमें मतलब गो सोई कुंद खंजर शमर सुन हल्के नाजनीन मासूम सुन सुई सटान वह शमर तम चोट अलनी अस मानवी सटान ये तीन दस्तूरातन पे अमल करान ये सह फहम कि यम खतर यमो यीचा मेहनत तो मशक्कत कर सह क्या इस्लामी तमद्दुन तो इस्लामी सकाफत यह अहया करन फर्ज अव्वल छरे मस्जिद बनाने सह कहीं छरी इमाम बार बनाने सह कहीं अगर न यम वसल गसन अगर न यथ मज कह इज्तिमाई कह चीज ने इन सह गसी न कह मज बह वन हज हालत कॉलोनी बनाए मुख्तलिफ जायन बनाए कॉलोनी आसान जमीन रोट कंस बिल्डरन तम दोन बह सा बनाव ये मकान वलियो सा रटू या रटू जमीन या रटू मकान कुन तुम गु कुन त कॉलोनी मज गु गोडनुक चीज इस तत बनो अक्सर कॉलोनी मज मस्जिद सारियो त्रे पन 10-10 फुट अख मरल यम तत बसने गई तमो कोर चंद अस बनावन बे वोनुक ये दोपुक ये बसने यमो तमे ब्रोट गि खाने खुदास अम खुद कस मुसलमानी अम खुद कस ईमान मगर यमन कॉलोनी मज वो वह हालत यम बसन वल तम मुसलमान तम हाल क्या कुन चीज लड़न इज्तिमाई ये इज्तिमाई खत्म मज सारी मुसलमान वह कह हनफी कह जाफरी कह मालिकी कह शाफी मगर सारी मुसलमान सारी अथ नजरिया तहत ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुन रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम सारी अथ तहत पकान सारी यह जाना खुदा मगर इस तमाम उम्मतस वनकस मसल सह ये कि इस्लामी सकाफत तो इस्लामी तहजीब तथ मज वनकस चलान जंग तहजीबन मे लट ये मेंबर पे कोर्मुत अर्ज तहजीबन हूं जंग चलान सन सकाफत मुसलमान यह इस्लामी सकाफत हो कशीर हंस सकाफत छन इस्लामी सकाफत चूंकि यम साथ इस्लाम आव यह सकाफत अत मज पे रंग इस्लाम अगर अत मज कुन शिरक कह चीज आव सह आव कड़न इस्लामी सकाफत आय इस्लामी उसूल आय इन सकाफत मज थवन तो इन उसूलन सम तम चीज कशीर सकाफत तम आय वुचन अगर उसूल इस्लाम मुताबिक थवान तथ आय रच कर इस्लामी उसूलन सत रलान सह आव त्राव यह बने कशीर इस्लामी सकाफत पहचान बने कशीरन कम सत इस्लामी सकाफत यह पन सकाफत चूंकि सारी मुसलमान या 98% या 96% मुसलमान वनकस क्या जंग चलान सकाफत यानी यस तह सकाफत तथ सह जंग वन अगर तह इस्लामी सकाफत अत इस्लामी सकाफत सह जंग यह जंग मैदानस मज कि और यह गूल योर चलावो और यह तोप योर यह यह तुथ इत कन तालीमातन मज वनान शिरक जली शिरक खफी शिरक जली गो बह दप बिल्कुल अलानन खुदायस शरीक नौजुबिल्ला बह कर इबादत खुदायस वगैर कंस अम हसा ठहरो खुदायस शरीक ब्या अंदरी शिरक खफी अथी यीतिस कालस ताराज करान किसर तेल पोन अचुन यह वार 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 यह तेल तरान फिक्री ये इमारत पेवान तम सात तरान इथे कन जंग वनकस चलान यह प्रत कुन जाए चलान वह अस चलान जंग सह क्या कि स्लोगन दितुक कि यम नसा सन कुल्ली तौर इस प्रेजेंट रिजीम हिंदुस्तान मज वो दोपन है यम वुनिक तान 7 वन ये हुकूमत करान तम हसा गई अत मज नाकाम कशीर पन बनावनस मीठ मीठ अल्फाज कर इस्तेमाल बड़ असल पे तोरुक फिक्र कि तो अम सह गो नुकसान नसा गो ना हिंदुस्तान बल्कि नुकसान गो कशीर तिमन क्या नुकसान गो यम हसा आसान बाकियन स्टेट्स यम रियासत यम तीचा तरक्की याफ्त यम तसा आसान
یِم تہِ آسان ترقی مگر یِمن ہسا گوٚو اکھ چیٖز مسلہٕ یِمن 70 ؤرین آزٲدی پتہٕ ہندوستانچہِ آزٲدی پتہٕ ییٚتہِ حکوٗمت کٔر تِمن نسا تٔگۍ نہٕ یِم اپناوٕنۍ لِذا یِم روٗدۍ پنٕنۍ الگ چیٖزا کٔرِتھ باقٕے روٗد ہندوستان برونٛٹھ پکان وۄنۍ ہسا دِمو أسۍ نُسخہٕ کیاہ دِمو یِم ہسا اپناووکھ أسۍ وۄنۍ کروکھ أسۍ یِم اصل پٲٹھۍ پنٕنۍ یِتھ کٔنۍ اَسہِ مثلاً باقٕے ریاست چھِ یِتھ کٔنۍ تہِ گژھِ تہٕ کوٚرُکھ کیاہ دوٚپُکھ ہے یِم ہسا چھِ پنٕنۍ اکھ شناخت ہٮ۪تھ الگ یہِ چھُنہٕ جان گژھان ییٚتنس 20-22 سٹیٹ یا تمہِ کھۄتہٕ زیادٕ آسان اکھ دپہِ بہٕ ہسا چھُس الگ کیاہ گوٚو یہِ چھُ مُلک کُنُے سٲری واریاہ گٔے خۄش تہٕ دوٚپُکھ ہے پٔزۍ پٲٹھۍ 70 ؤرین نہ آیہِ ریل نہ آو ہُہ نہ آو یہِ أسۍ کرو ترقی کرو دروازٕ گژھن ترقی ہِنٛدۍ یَلہٕ وۄنۍ یی آسمان پٮ۪ٹھ تہِ رۄپیہِ زٔمیٖن تل تہِ رۄپیہِ أسۍ گژھو وۄنۍ پنٕنۍ گوٚو اکھ قراردادا اکثرو کوٚر یہِ قبوٗل اڑیو کوٚر اصلن پٲٹھۍ قبوٗل اڑیو کوٚر ژھۄپہٕ کٔرِتھ قبوٗل اقرار تہِ چھُ یِوان ماننہٕ یہِ ژھۄپہٕ تہِ چھِ یِوان ماننہٕ اقرارُک اکھ قٕسم چھُ ژھۄپہٕ کرٕنۍ ییٚمہِ ساتہٕ ژھۄپہٕ گٔے ساروِیو کوٚر قبوٗل تہٕ أسۍ گٔے کوٚرُکھ اَسہِ اعلان دوٚپُکھ نہ سا ہے راتھ تام اگر یِم ایڈنٹی کارڈ ٲسۍ کڑان جموں کشمیٖرُک وۄنۍ سا کڑن یِم ایڈنٹی کارڈ ہندوستانُک چلو وۄنۍ وٕچھو أسۍ ترقی یہِ ترقی یِوان وٲتۍ أسۍ اوٚت پٮ۪ٹھ کہِ اَسہِ رٲو پنٕنۍ ثقافتٕے رٲو نہٕ کینٛہہ بٔلکہِ راونووُکھ مےٚ کوٚر گۄڈنیتھٕے یہِ چھُ تیُتھ جنگ اکھ یہِ چھُنہٕ یِوان اَتھِ کینٛہہ یہِ چھُ کٲنٛسہِ یِوان اَتھِ أسۍ چھِ وٕچھان وٕنکیٚس سانہِ کٔشیٖرِ منٛز یِم ترقی ہِنٛدِس ناوس پٮ۪ٹھ وٕنکیٚس ییٚتہِ گژھان واریاہ چیٖز چھِ اَسہِ چھِ یِوان وننہٕ دپان چھِ راتھ تام ٲسِو تُہۍ واریاہ پتھ کھور تۄہہِ اوسوٕ نہٕ ذہن نوٚو آز چھُ تۄہہِ یِوان نوٚو کیاہ گوٚو کانٛہہ پروجیکٹ بنیووا کانٛہہ اینرجی ڈیولپمنٹ گٔیا کانٛہہ تیُتھ چیٖزا گٔیا ییٚتِکۍ مثلاً جوان گٔے کُنہِ بٔڑِس أکِس علمی ادارس منٛز ییٚتہِ تِمن سکالرشپ میلہِ ییٚتہِ تِم رِسٲرٕچ کران چھِ تیُتھ گوٚوا نہ تیُتھ گوٚو نہٕ البتہ ڈل کِس بٔٹھِس پٮ۪ٹھ گٔے کنسٲرٹٕے ییٚتہِ اَتہِ آو وۄنۍ ہُہ ثقافت یۄس ٲس مےٚ چھُ تۄہہِ اَمہِ برونٛٹھ تہِ ووٚنمُت ہندوٗ مذہبس ٲس پنٕنۍ ثقافت سۄ چھنہٕ تتہِ وٕنکیٚس یِوان اَتھِ سۄ مۄکلٲو یہِ سُہ اوس سُہ اوٚنُکھ یور دوٚپُکھ یہِ ہسا گوٚو وۄنۍ کٔشیٖر ہسا بنے اَسہِ پنٕنۍ کیاہ بنے وۄنۍ نیرن سا ییٚتہِ چہِ کورِ وۄنۍ نیرن سا ییٚتہِ چہِ زنانہٕ نیٖمہٕ اوریان تہٕ کٔرِن ڈانس یہِ نسا اوس نہٕ اوٚتام یِہوے ہسا اوس بٲیِس کہِ یِم ٲسۍ نہٕ ترقی کران کِہینۍ وۄنۍ یِن سِنگر اورٕ وۄنۍ یِن ڈانسر اورٕ وۄنۍ یِن تِم وۄنۍ گژھن کونسٲٹ ییٚتہِ ونٛدس رٮ۪تہٕ کالہِ تہٕ سٲنۍ یِم جوان نیرن یِم گژھن اتھ منٛز ترقی یہِ ہسا بنہِ بٲیِس کہِ وۄنۍ گژھِ کٔشیٖر ترقی یافتہٕ خوب فِلحال 19 پٮ۪ٹھ آز تام گٔے کونسٲٹ کانفرنس گٔے اتھ آیڈیاہس تحت کہِ کٔشیٖرِ منٛز چھِ سۄ ثقافت واپس زِندٕ کرٕنۍ یۄس شاہ میٖریو برونٛٹھ ٲس یۄس صدرالدیٖن برونٛٹھ ٲس یۄس بُلبُل شاہنہِ برونٛٹھ ٲس گرچہِ کہِ یہِ تہِ چھِ حقیٖقت یتھ کٔشیٖرِ منٛز آسہٕ 2 ثقافت لرِ لوٚر پکان تِمن اوس نہٕ پانہٕ ؤنۍ ٹکراو تِم ٲسۍ نہٕ اکھ أکِس سۭتۍ لڑٲے کران اکھ ٲس مُسلِم کٔشیٖرِ ہٕنٛز ثقافت بیاکھ ٲس پنڈت کٔشیٖرِ ہٕنٛز ثقافت دۄشوے آسہٕ پکان لرِ لوٚر وازوان تِم ٲسۍ پنٕنۍ طریٖقہٕ بناوان نۄم ٲسۍ پنٕنۍ خانٛدر ہُم ٲسۍ پننہِ طریٖقہٕ کران نۄم ٲسۍ کٲنٛسہِ اوس نہٕ یہِ اوس نہٕ کانٛہہ مسلہٕ ییٚتہِ ٲس نہٕ اتھ پٮ۪ٹھ کتھٕے گژھان کہِ ہے اسلٲمی کٔشیٖرِ ہٕنٛز ثقافت یۄس چھِ یہِ ہسا چھِ پنڈت ثقافتس بٕتھِ ٹھوٚر یہِ ٲس نہٕ کتھٕے مےٚ چھنہٕ بوٗزمٕژ کینٛہہ تۄہہِ ما آسیو بوٗزمُت مےٚ چھنہٕ یہِ بوٗزمٕژ زانٛہہ البتہ لرِ لوٚر ٲسۍ پکان پوٗرٕ ہندوستانس منٛز ٲس مِثال یِوان دِنہٕ مذہبی ثقافتی روادٲری ہٕنٛز سۄ ٲس یِوان ماننہٕ کٔشیٖر ییٚتہِ چھِ 2 بالکُل پرلل پکان سۭتۍ ہُم چھِ پننِس ثقافتس منٛز یِم دۄشوے چھِ مِلِتھ بناوان اکھ کشمیٖریت یتھ تھووُکھ ناو وۄنۍ اوٚنُکھ تیُتھ اکھ چیٖزا اکھ یِم سٲنۍ یِم راتھ تانۍ ہمسایہِ ٲسۍ یِم اَسہِ لرِ لوٚر زندگی کران ٲسۍ یِمن نِش أسۍ علم ہیٚچھان أسۍ اِکوٹہٕ وۄتھان بیٚہوان ٲسۍ تِم ٲسۍ سانٮ۪ن رسمو رسوٗماتن منٛز مذہبی رسوٗماتن منٛز اجتمٲعی رسوٗماتن منٛز شرکت کران أسۍ ٲسۍ تِہنٛدٮ۪ن رسوٗماتن منٛز شرکت کران وارٕ وارٕ بنٲیِکھ یِم اکھ أکِس دُشمن تِتھۍ دُشمن کہِ وۄنۍ چھُ یِم سٲنۍ
यम कशीर मन सन बॉय रोजान यम वापस अगर योर अन गड अख बटालियन थवन वह फोर्स रच यह जरूरी हावन नमन नम तुहद दुश्मन हुमन हावन यम तुहद दुश्मन यह तु वुच गस चराइन पे खाज बिल्डिंग दोक और हसा अन वह पंडित बरादरी बसावन कमन मज यम रात अख अकिस बत खेवान इकवट यम रात अख अक सिंदन खानदरन अख अक सिंदन मैतन मज मरन वानन मज शरीक गसान आज अन यह मगर यह अन थवन बस्ती नबर दोम अमिस कर अमिस थवन सिक्योरिटी अमिस थवन हमेशा जहनस मज यह मुसलमान चे दुश्मन मुसलमान अमिस सिक्योरिटी से तारन फिक्र यह बट यह चे दुश्मन हो मकलो वह यह अत वन कर यमो मज कह इस्तेमाल तमो लोग ये बदल राग अपनाव कि अख सकाफत खत्म गम सो जिंद कर सो कस सकाफत सो गालिब कर सो कस सकाफत सो कमन खिलाफ कर अगर तुह कह सकाफती चीज कर अगर तुह कह तहजीब व तमदनस पे कम कर तथनस गसान काशिर मुसलमान पंडित सिख बे कुन जमात सम गसान सारी मिल के चूज गस गसन तिथ प्रोग्राम गसन ये बे मजहब किस बास कि ना मे हेतुन कत तान खतर गो यह तम पे वो तुम पतम लट चूंकि अस तोग न पर्नावन पन्न शुर नाकाबिल सान शुरन स्कूलन मज उस्ताद तम ध्यान दिवान कहें अस कर पाने जरूरत महसूस कि अस गन ट्यूशन सेंटर त्रो ट्यूशन सेंटर पे दोप ट्यूशन सेंटर पे पन प्रोफेसर पन लेक्चरर पन इल्मी शख्सियत नसा प्रान आउटडेटेड वन सा अनो इम्पोर्ट कर नबर अन इम्पोर्ट कर नबर पे इदारे विद्यापीठ हो फिजिक्स वाला हो अनिस यमो दुत अक तरफ इलम बे तरफ कर नालमुत ये वह वुच वावैला कोर मोल हे मानि कोर क्या गो लड़कस मे कहें गो न यह सु ये गफलत कर मे अम ब्रो वोनमुत यह सारे पता मिशनरी योर आय तिमन दग कशरन हज कह मिशनरी स्कूल योर आय मिशनरी थ्रू आउट वर्ल्ड ये मिशनरी मिशन चलो तिमन तम कौम दग कह तिमन पन मिशन पकन तथ मिशन पकनस मज तथ कौमस मूल सह मूल इलम मगर इलमस सती चीज आव सह तोर तिमन फिक्र कह वोथ न्याय है यम हसा क्या अंदर गसान पार्टीज गसान अत मज इम्तियाज रोजान क्या यह क्या दलील हो बह कल्चर नबर तिमन मुश्किल कह तुम त्रो दरवाज यल पकु यम सात यम चीज तुम कबूल करो अम पे द्राय ऑर्डर अम पे कड़व गवर्नमेंटन ऑर्डर हु मोनु तुह वॉलंटियरली वो तुम गवर्नमेंट ऑर्डर मान गवर्नमेंटन कोर ऑर्डर कि तमाम डायरेक्टर एजुकेशन कन कि तुम करू सा नोडल अफसर तयन प्रत स्कूलस मज गन वंदे मातरम पन मजलिस मुत्तहिदा उलमा यथ मज हिंद तमाम मकतबाई फिक्र उलमा तमो कोर रात अक स्टेटमेंट कंडम कर क्या कंडम कर अत दलील यह कह कि अस हिंदुस्तानस खिलाफ कह ना दलील कि यम अत मज लफ्ज यम अत मज शार यह हसा सनिस अकीदस खिलाफ हेको न जमीन पूजा कर हेको न जमीन तजीम कर सो खुदायस करान बिल्कुल हेको न सोन शरीयत वन मे जो ऑप्शन या तुम इस्लाम त्राउन या तुम बागी बन तो UAPA लगो PSA लगो बे कत तनाजुरस तहत दपनो तुह एंटी नेशनल दरहाल कि एंटी नेशनल कह हिंदुस्तान कॉन्स्टिट्यूशन दिवान येन रोजन वाले यह हक तुम यथ मजहबस सू हेको आजादान तथ मजहबस पे अमल कर अगर तुम बे सुन मजहब कुन चीजस मज तुम बासान सी मजहबी रवादारी खिलाफ मजहबी अकीदस खिलाफ तुम हेको अत पे आवाज तुल मगर यम सात तुम अख कदम तुलू यमो तुलू तुम और 4 कदम यम सात तुम छप करू तुम आव वार वार वह ऑर्डर यानी तुम अगर पगह गवर्नमेंट स्कूल मज ऑर्डर यह गि एप्लाई अत मज पगह प्राइवेट स्कूल इन जी ऑप्शन इन दिन पगह यह कि अगर न तुह यह पर्नोवू तुज रजिस्ट्रेशन गि कैंसल वह वुन कुस दी तरजीह अकीदस पन्निस कुस दी तरजीह
پننٮ۪ن پونٛسن گوٚو خدمت چھِ اَسہِ کَرٕنۍ خلق اللہ سُہ اَتھ چھُنہٕ شک کٕہٕنۍ کانٛہہ چھُ کران ایجوکیشن لحاظ بہٕ ہسا تراو سکوٗل بہٕ ہسا کرٕ خدمت بہتریٖن اکھ چیٖز مگر ییٚلہِ یہِ خدمت أمِس بٲیِس بنہِ کہِ أمِس چھُ دیٖن پنُن تراوُن أمِس چھِ اصوٗل پنٕنۍ تراوٕنۍ اتہِ نہ چھُ وٕچھُن یہِ واقعن یہِ چھا ییٚمہِ مکتبُک شٲگرد کِنہٕ نہ کِنہٕ أمِس برونٛٹھ کنہِ تہِ وتھِ حضرت زہرا کرِ گِلہٕ وۄنۍ چھُ وٕچھُن یہِ مےٚ کوٚر پرٛٮ۪تھ ساتہٕ عرض لڑٲے چھنہٕ کُنے جایہِ یہِ وٕنکیٚس یِوان چھُ وننہٕ ہے یِم ہسا چھِ بٲغی یِم ہسا چھِ اینٹی نیشنل نہ یہِ قانوٗنُک کانسٹیوٗشنُک سٹرکچر چھُ تٔتھۍ تحت ہٮ۪کو آرام سان أسۍ پنٕنۍ لڑٲے لٔڑِتھ تہٕ یہِ لڑٲے بہٕ کرٕ مےٚ چھُ امہِ برونٛٹھ تہِ ووٚنمُت بیٚیہِ تہِ کرٕ تکرار یہِ لڑٲے چھِ لڑٕنۍ لُکن ییٚتہِ چھُنہٕ کٕہٕنۍ تۄہہِ تیُتھ لیٖڈر یُس یہِ لڑٲے لڑِ یہِ چھِ تۄہہِ لڑٕنۍ پانہٕ وۄنۍ اگر ووٚتھ تہِ کانٛہہ معجزات چھِ گژھان وۄنۍ اگر ووٚتھ تہِ کانٛہہ تٔمِس تہِ گژھن تِم لُکھ پتہٕ آسٕنۍ یِم أمِس اتھ لڑایہِ منٛز شریٖک روزن تِم گژھن سختین نِش آشنا آسٕنۍ یُتھ نہٕ پگہہ 2 دۄہن بنٛد تھاونکھ تہٕ 3مہِ دۄہ آسن تِم سٲری بٲژ ہٮ۪تھ درٛامٕتۍ سرینڈر کرنہٕ یہِ لڑٲے چھِ اتھ چھُ واریاہ وقت ضروٗرت آز ووٚنُکھ وندے ماترم صبحن چھنہٕ پتہ صبحن کیاہ آسہِ نہ حالانکہِ یہِ چھُ تیُتھ چیٖزا یُس یژھِ پرُن پٔرتن اِلزٲمی کیازِ چھُ یہِ کرُن گوٚو ییٚمِس خۄش کرِ سُہ پرِ ییٚمِس نہٕ خۄش کرِ سُہ کیازِ جمہوٗرِیتُک تقاضہٕ چھُ یی جمہوٗرِیتس چھِ ونٲنی یہِ ہسا چھِ آمٕژ تُہنٛدِ خٲطرٕ ہوٚب ییٚلہِ میانہِ خٲطرٕ چھِ مےٚ چھُنہٕ مذہبی لحاظ اِجازت کینٛہہ زبردستی کیازِ چھِ یہِ زبردست کینٛہہ چیٖز چھِ یِم نٔنۍ چھِ نیران حالانکہِ کینٛہہ چیٖز چھِ یِم بڑٕ اچانک باسان چھُ اَسہِ کیاہ گٔے مگر یِمن پٮ۪ٹھ چھِ کٲم گٔمٕژ اے کاش أسۍ سمجھو یِمن چیٖزن پٮ۪ٹھ کِتھ کٔنۍ کٲم چھِ گژھان تہٕ کم چیٖز چھِ یِمن حالانکہِ کُنہِ چیٖزس منٛز چھِ أسۍ سٲری شریٖک أسۍ چھِ سٲرسٕے مدد کران أسۍ سٲری بہٕ تُہۍ سٲری سُہ چیٖز بننس منٛز چھِ أسۍ سٲری مدد کران مگر اَسہِ چھنہٕ پَیی أسۍ چھِ تتھ منٛز مدد کران بہرکیف حضرت زہرا سلام اللہ علیہ یۄس اکھ تناظر برونٛٹھ کنہِ تراوان چھِ تمہِ وقتہٕ کٮ۪ن لُکن تہٕ أزکٮ۪ن لُکن سُہ چھُ یِہوے کہِ تُہۍ چھِو پننہِ اسلامٕکۍ مُسلمان بنیمٕتۍ تۄہہِ یُس اسلام خۄش کوٚرنو تُہۍ چھِو تٔتھۍ پٮ۪ٹھ یقیٖن تہٕ عقیٖدٕ تھٲیِتھ تہٕ سُہ اسلام چھُنہٕ تۄہہِ تہِ چیٖز دِوان یہِ سُہ اسلام دِوان چھُ یُس پیغمبر اکرم صلی اللہ علیہ وآلہ وسلمو اوٚن یتھ پٮ۪ٹھ 13 ؤرین تِمو محنت کٔر یتھ 13 ؤرین تِمو مشقت کٔر 13 ؤرین ییٚمہِ خٲطرٕ تِمو اذیت تہٕ آزار تُلۍ تُہۍ مہٕ گٔژھِو تتھ تناظرس منٛز کہِ تۄہہِ میلیو تہِ یہِ تِمن میوٗل یِمو جہاد کوٚر ہمراہ رسوٗلِ اکرم صلی اللہ علیہ یِمو پنٕنۍ زندگی وقف کٔر اسلٲمی تمدُن تہٕ اسلٲمی ثقافت زندٕ تھاونہٕ خٲطرٕ تُہۍ چھِو پنُن اسلام اڑٮ۪ن چھُ نٮ۪مازِ ہُنٛد اسلام اڑٮ۪ن چھُ روزن ہُنٛد اسلام اڑٮ۪ن چھُ کمیُک تان اسلام اڑٮ۪ن چھُ حجن ہُنٛد اسلام اڑٮ۪ن چھُ زیارتن ہُنٛد اسلام تِم چھِ یِموٕے چیٖزو منٛز لبان جنت درحالہِ کہِ یہِ اسلام چھُ مُکمل یُس اکھ مُکمل دیٖن اپنایہِ تٔمِس چھِ تِم وعدٕ سٲری سِد گژھان یِم وعدٕ خۄدایَن قۄرانس منٛز أکِس مومِنس دِتمٕتۍ چھِ یِم وعدٕ رسوٗلِ اکرم صلی اللہ علیہ وآلہ وسلمن اتھ اسلامس پٮ۪ٹھ دِتمٕتۍ چھِ نۄقصان کیاہ چھُ نۄقصان چھُ یہِ کہِ ییٚلہِ انسان پنُن اسلام یُس تٔمِس پانس ویان چھُ یُس تٔمِس پانس باسان چھُ میانہِ خٲطرٕ چھُ بہتر تتھ پٮ۪ٹھ عمل کران چھُ تٔمِس چھِ واریاہ مرحلہٕ یِوان زندگی منٛز ییٚتہِ نہٕ سُہ تشخیٖص دی ہا حق کیاہ چھُ تہٕ بٲطِل کیاہ چھُ ییٚتہِ نہٕ سُہ تشخیٖص دی ہا عدل کتنس چھُ تہٕ ظُلم کتنس چھُ ییٚتہِ نہٕ سُہ یہِ تشخیٖص دی ہا موقف میون کیاہ گژھِ آسُن چوٗنٛکہِ سُہ اسلام چھُنہٕ سُہ قبوٗل کران سُہ اسلام چھُنہٕ سُہ پریکٹس کران یُس تٔمِس یِم تشخیٖصس منٛز مدد کرِ ہا سُہ چھُ بدل اکھ اسلام کران سُہ چھُ مُبتلا گژھان تِمن چیٖزن منٛز کہِ تِمن پٮ۪ٹھ چھُ پتہٕ سُہ تٲریٖخ کِس کٹگرس منٛز کھڑا گژھان پتہٕ چھِ تٔمِس سوال یِوان کرنہٕ سُہ چھُ تِم اعمال انجام دِوان ییٚتنس پتہٕ ودان چھِ حضرت فاطمہ یا بہٕ ونہٕ یِتھ کٔنۍ تِمو عملو سۭتۍ چھُ ودناوان سُہ مُسلمان فاطمہ
Zahras. तुम त्रो मुसीबत हजरत ज़हरा सिन तिमन कुन त्रो तुम नजर अगर जनाब ज़हरा गिल करान सह कमन करान मुसलमान गैर मुसलमान सचन कथी गैर मुसलमान सचन कथी अगर हजरत ज़हरा सलामुल्लाह अलैहा वेदाख दिवान सह कमन खतर मुसलमान हजरत ज़हरा सुन सह कम कलील जिंदगी यथ मज बाबस पत कम वक्त मगर जनाब ज़हरा बसान मे कड़ बड़ वस तीसा बासे तमिस सख तिम 75 दो या तिम 95 दो बह वन पन्न अल्फाजन पे जसारत ग बह वन यमो 75 दो बड़ो जनाब ज़हरा हकीकत तम वो जंग तम वो मक सख्ती यानी सख मकस मज तम वरी कड़न सख तम 13 वरी सख तम तड़ जनाब ज़हरा मदीनस मज आय शौहरदारी पेश कर इस्लाम दई इस्लाम मुबल्लिगा परनामान जंग पेस वुन पान शिरकत करान बाब सुन जख्मी बदन वुचान बाब सुन तम दंदान यम शहीद कर ओहदस मज तम वुचिन अलाव बर यह पन्ने शौहर सुन जख्मी बदन वुचान सख्ती वुचान कुन सात आसानी रवाज कि अमीर अल मोमिनीन आव तब कि रवायत घर आव मंगुन खेन हजरत ज़हरा तुल तो दुतनस अमीर अल मोमिनीन कर ख्वाहिश बेच कह जनाब ज़हरा अस दो दो पे गरस मज कहें यह सह तुस खेन दितु यह मोन तो हसनैन हिस अमीर अल मोमिनीन फरमो या ज़हरा मे वन बह अनहा जनाब ज़हरा फरमोस या अली मे खुश गसान बह दिमे ऐ सह तकलीफ यह ज़े हेक कर मे तोर फिक्र ऐ नी कहें यम सख्ती वो जनाब ज़हरा यम सख्ती वो यह अर्ज कोरम तस्बीह हजरत ज़हरा यह सख्ती ये जनाब ज़हरा आय सह ग्रट पकनावान अथ गई जख्मी अमीर अल मोमिनीन फरमाओ अमीर अल मोमिनीन तीचा करान मशक सत आब सारान तमिक निशान बदनस पे ये मशक सत आब सारान ये खेन चन रनान सह पलव गर्द आलूद आसान सह ग्रट ये फिरान अथ जख्मी आसान जनाब ज़हरा सख्ती मगर उफ तो खुदायन वोनस या ज़हरा क्या गस कहीं अमा बाब ये गुजर दपस या ज़हरा क्या हालात सुब्बत अलैयल मसा मे पे पे तीत मुसीबत अगर दोहस पेन रात गसक ज्यादा काल मा तूत ज्यादा वक्त मा गोमुत बाब द्रास योकुन 75 दो 45 दो 95 दो आशर जनाब ज़हरान 18 वरी कड़मत जनाब ज़हरान या 70 वरी कड़मत बकौल रवायत तीटा मुसीबत वो जहन वोन अमा मुसलमान हुंद रवि गो तुथ कि जनाब ज़हरान वोन आसमान पे वो जमीन पे सुब्बत अलैयल मसा बाबा बह क्या वन कब्र पे गसान पत वदान जार वदान पत दिलक हाल बावान पन्निस बाबस पत दपान बाबा बह क्या वन बह कत्या मुसीबत गंजरावे सुबह युत यो चान कोर पे पे तीत मुसीबत अगर दोहस पेहन रात गस अन गट गस दोहस तीता पे मुसीबत अत कब्र पे बेहवान अकोई दो करान
यस जनाब ज़हरा दुआ करान अकोई अल्लाहुम्मा अज्जल वफाती खुदाया ज़हरा निन वयत रोज परवरदिगारा बस नुमा यसान यथ दुनिया मज रोजुन बस यसान यथ दुनिया मज बे जिंदगी करें अम्मा युस गम ओसुस यम गमन वदनो सोसुस ये कि या अली छु रोजा कुनुई जोनुई या अली छु रोजा कुनुई जोनुई यम दोह यम छ अस हको यथ कत वनित यम छ अयाम मुसीबत हजरत ज़हरा के बल्कि यम छ अयाम मुसीबत अमीर अल मोमिनीन क्या यमन दोहन सठा वदान गाहे शांदस पे बिहित वदान गाहे बियाबानस मज गसित वदान गाहे मस्जिद मज बिहित वदान फिक्र गरस कुन फिक्र गरस कुन ये वुचान जनाब ज़हरा शंजमुत नजरा करान गोया जानान ज़हरा वार वार यम दुनिया नेरान हाल जनाब ज़हरा सुन वुचान पत वदान पत वन फातिमा क्या वदान या अली वदान क्या शायद आसी मौला वनान या ज़हरा मे जिंदगी कड़ चान वगर बह अगर गर मे इस्तकबालस नेरान तम पत वन या अली वन क्या दलील बह दिल हाल बावान या ज़हरा ऐ पत कमिस वन यथ गरस मज कुस अमे छुस वदान पैगंबर सिंद कब्र पे बिहित वदान या ये आलव कोरहस दपस या अली ज़हरा द्राए जार जार वोदुन ये हसनैन आय अलैहिमुस्सलाम बस बाबा अस्मा दपान दद गई अस त्रयित अली मुर्तजान दुत फरियाद बुथ किन प्यो फरियाद क्या या ज़हरा अली कस त्रोथन या ज़हरा अली कस त्रोथन बह कमिस वन सठा क्रूठ दो हम अमीर अल मोमिनीन हम जनाब ज़हरा अमा जनाब ज़हरा नेरुन अमिस मकलन यम गम अली दपान मे कुस यम गम रोजनम मे पैगंबर सुंद गम कम काला गो पैगंबर द्राव यम दुनिया मे तमुक गम बह तसल्ली लबान जनाब ज़हरा निश वह ये नेर अली कमिस वन कमिस निश बाय हाल कम सिंदिस दामनस पे थी सर तो वद रस रस कमिस वन उम्मतुक हाल यी बूझ यी सूझ अली मुर्तजा वदान अम्मा जनाब ज़हरा यमिस मुसीबत पे इतकन कोरम अर्ज कि इमाम फरमावान सानि दद फातिमा ज़हरास ये चादर पे त्रावान तथ चादर तल दीवान अथ आया बदन छा कि छाय ये जवान कूर पैगंबर सज कूर यीचा ज़ईफ गमुस कि ये पलव पे त्रावान इमाम सादिक फरमावान कशबा जन छाय आसान जनाब ज़हरास यूता मलाल गोमुत यूता सख गोमुत कि दपान अगर दोहस पे मुसीबत रात गस क्या रवायत जनाब ज़हरा दरवाज खोलान पत अतिम कत कोचस मज लुख पकान यमन बावान हाल मर पत वदा अचान बस ज़हरा वदान क्या मोन न बोजनी वक्त
बस यसा हाल बाबुर यम सुंद कलाम बोजनस मुश्ताक ओस रसूल खुदा आसान यम सुंद कलाम बोजनस मुश्ताक रब्बुल आलमीन ओस आसान जनाब ज़हरा दपा मोन छुन वो बोजान कहन अत क्या वन दपनस या अली वैल यम बोजन बुझ बोजन दरवाज थाव बंद योर दीजन अचन बह कर कत कस बह अगर वन बाबस पन्निस बह अगर वन खुदायस पन्निस बह वन बाबस बाबा चे पत गयस जाय बाबा चे पत गयस जाय युस एहतराम च पन्न असहाबन हेचनावान ओसुक च मेनिस दरवाजस पे इस्ताद रूजित अस्सलामु अलैकुम या अहल बैतन नबुवा यह वनित ओसुक वुचान कि ज़हरास कूता एहतराम बाबा चान कब्र हज मेच वन अदरी मगर मे ना वोत न एहतराम इत कन अमीर अल मोमिनीन वनान या रसूल यह अमानत दुतुम बह हेक न वनित अमिस सत क्या गो अलबत्ता प्रिसजोस या ज़हरा सु एहतराम करान युस बाब सद विज करान कि बेहतरामी करान यह वनो पाने जनाब ज़हरा खुदा बेहतर जानान कुछ चीज गो सख या अली कबर थम छाई यूत चीज क्या गो सख शायद आस यह गोमुत कि यथ दरवाजस पे मलाइक यथ दरवाजस पे इज़राइल यी मलकल मौत यी पत दपे मे दी इजाजत अगर ज़हरा इजाजत दियम बह अच तथ दरवाजस नबर कन गई मुसलमान इस्ताद दपस या ज़हरा चे जमाथा जमा कर्मुच अत गरस मज जमाथा जमा कर्मुच यह जमातिन यह दिन यह दरवाज त्राव यल कड़वोक जनाब ज़हरान वो ना बह त्राव न दरवाज यल की मुसलमानों वनुस या ज़हरा अगर न दरवाज यल त्रावक या ज़हरा अगर न दरवाज त्रावक दिमो दरवाजस नार यह सक गोमुत जनाब ज़हरास या दरवाजस पे जिब्राइल बह मुसलमान करना जुर्रत यम दपन दरवाज त्रावो या यह याद पेमुत ये बाब आव असहाब हेत दक्कुल बाब कुर्न दमस बाबा तुझु साहिब इजाजत अचु दम कूर मे सहाबी सत दमस बाबा तेल ठूरु बह त्राव चादर कलस पे दम कूर यह नाबीना यह वुचान अम्मा मे आव न कि बह नीर इथे कन दमस बाबा गोड लाग चादर पत नीर बाबन कोर एहतराम सह चाव न इत कन अम्मा मुसलमानों क्या कोर या ज़हरा या त्राव दरवाज यल बाबा तुह तसु न दरवाजस बिला इजाजत खोलान कह अम्मा मुसलमानों क्या कोर लत दिक दरवाजस यह लत आई कमिस यह दरवाज कमिस आव यह आव पहलू जनाब ज़हरास पहलू फुटरोहस
जसारत कर जनाब जहरा पे पत्थर फरियाद दितुन फिजा में लब जनाब फिजा आई शेर खुदा आओ जनाब ज़ैनब कुबरा आई जनाब जहरा तुझुक थोद अमिस पहलू फुटरमुत अमिस मोहसिन सिकत गोमुत यह फरियाद दिवान गोया बाबा वुचान चुक मुसलमानों क्या या ज़हरा युहे मुसीबत पे याद चे वोनुत बाबस अगर दुहस पेन रात गसिक युहे मुसीबत पे याद खुदा बेहतर ज़ाना शायद आसन अमे वोनमुत अमा योस कूर लकटो लकटो अथो पन्ने देद फातिमा ज़हरा तुलान येले अमिस मुसीबत पे एम क्या वोन एम मा वुच अख फातिमा शायद आसन वोनमुत बाबा मे लयिक चपात या ज़हरा येले गुर पेव शहीद शुहदा च वुचान येले गुर पेव शहीद शुहदा येले शिमरन रुख कोर खीमगा अत कम अत लक्चु लक्चु फातिमा यमन लयिक चपात यमन लय शिमरन चपात यमन लयिक ताजियान दरवाज ओस यथ लत लायहन अचन अंदर अमा क्या कुरुख मशाल अनक खीमगा ओस इमाम हुसैन अत खीमगा गुंडुक नार अहल बैत करिक वैरा
सल्लल्लाहु अलैका या अबा अब्दुल्लाह, सल्लल्लाहु अलैका या अबा अब्दुल्लाह, सल्लल्लाहु अलैका या अबा अब्दुल्लाह, या लैतना कुन्ना मअकुम फनफूज़ फौज़न अज़ीमा। इलाही बिहक़्क़िल हुसैन व जद्दिही व अबीही व उम्मिही व अख़ीही वल अइम्मतिल मअसूमीन मिन ज़ुर्रिय्यतिही व बनीही। अल्लाहुम्मा अज्जिल फ़रज वलियना साहिबज़ ज़मान। अल्लाहुम्मा अजलना मिन अअवानिही व अंसारिही व मिन शियअतिही व मवालिही। अल्लाहुम्मा अजलना मिनल मुस्तशहदीन बैन यदैहि। इलाही आक़िबत ईमान कर अस अता, अज़ सल्ब ईमान दे नजात, अज़ मौत फुज्जा व सूई क़ज़ा दे नजात, अज़ फितने आखिरुज़्ज़मान थाउ दर अमान, निअमात कर फरावान, तिजारतन ज़राअतन मकासिबन कर बरकत, बरकात ज़मीन आसमान कर रूज़ी, बीमारन बख़िश शफ़ा, मरीज़न कर मुदावा, कर्ज़दारन कर कर्ज़ अदा, हवाइज मुल्तमिसीन थाउ रवा। खुदावंदा बिहक़्क़ जनाब ज़हरा सलामुल्लाह अलैहा आसानन जिस्मानी रूहानी दादन कर पन्ने लुत्फ़ुक दवा। खुदावंदा बिहक़्क़ जनाब फ़ातिमा ज़हरा सलामुल्लाह अलैहा यमत मजलिस मज़ बीमार छिम नज़रन तल बीमार यमो बीमारो बीमारदारो इल्तिमास कुर्मत मद नज़र बीमार तिमन सारनी कर शिफ़ाई कामिल आजिल अता। खुदावंदा बिहक़्क़ जनाब ज़हरा सलामुल्लाह अलैहा बे औलादन कर औलाद अता, बेरोज़गारन कर रोज़गार अता। हज बैतुल्लाह ज़ियारत कब्र पैगम्बर व इमतुल मासूमीन कर अस नसीब, शफ़ाअत तिहुंद कर रूज़ी, अज़ नार जहन्नम दे नजात बिहिश्त कर रूज़ी, अज़ फिशार कब्र अज़ अज़ाब कब्र दे नजात। खुदावंदा ये सन अदना ताज़ीदारी थाउ कबूल, अस्करबा ताज़ीदारान वशी आयान फ़ातिमा ज़हरा मशहूर। खुदावंदा बिहक़्क़ जनाब ज़हरा सलामुल्लाह अलैहा इस्लाम व मुसलमानन कर नुसरत व फ़तह अता। खुदावंदा बिहक़्क़ जनाब ज़हरा सलामुल्लाह अलैहा सूडान व फ़लस्तीन के मज़लूमन कर नुसरत व फ़तह अता। खुदावंदा बिहक़्क़ जनाब ज़हरा सलामुल्लाह अलैहा इस्लाम व मुसलमान दुश्मन का रुकनीस्त नाबूद। खुदावंदा बिहक़्क़ शिकस्त पहलू या हज़रत ज़हरा सलामुल्लाह अलैहा इसराइल का रुकनीस्त नाबूद। उलमाए आलाम हुज्जतुल इस्लाम आयात इज़ाम मख़सूसन आयतुल्लाहुल उज़्मा सय्यद अली सीस्तानी थवन बसही व सलामत। खुदावंदा बिहक़्क़ जनाब ज़हरा सलामुल्लाह अलैहा वली अम्रुल मुस्लिमीन इमाम ख़ामनाई थवन बसही व सलामत। तिमन कर उम्र तूलानी बा शरफ व करामत अता। जमीअ मोमिनीन मोमिनात तिम पन्ने जवारस कुनी तक तिमन कर रहमत व मग़फ़िरत। मजलिसिन ज़ुकूर व नास तिम पन्ने जवारस कुनी तक तिमन कर रहमत व मग़फ़िरत। खुदावंदा अग़सब करन गरीक दर बहर रहमत। बारलाहा बिहक़्क़ हज़रत ज़हरा शुहदाए मुक़ावमत व सय्यद शुहदाए मुक़ावमत करन गरीक दर बहर रहमत। उलमाए आलाम हुज्जतुल इस्लाम आयात इज़ाम ज़विल हुक़ूक़ असातीद मराजे किराम मख़सूसन इमाम खुमैनी करन साकिन दर आला इल्लियीन। खुदावंदा में हक़ीर सिन असलाफ मख़सूसन जद आला जद अमजद वालिद माजिद में उन्त करन साकिन दर आला इल्लियीन। तिम सारी करगबा मुहम्मद व आले मुहम्मद महशूर कब्र तिहिंज कर पुरनूर रूह तीन कर पंज नाम इकराम तो मजलिस सवाब सूट मसरूर बेहुर्मत सूरत अल फातिहा।